بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. پارتلىغان سۈكۈت پروگراممىمىزنىڭ 67-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئەلۋەتتە، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ئىستىقلالدا تۇنجى سانىدىن باشلاپ، ۋەتىنىمىزدىكى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ بىۋاسىتە زۇلۇمىغا ئۇچرىغان، شۇ يەردە ئېغىر، مەيلى تۈرمىگە كىرگەن بولسۇن ۋە ياكى ئۆزىنىڭ چەت ئەلگە چىقىپ قېلىش ھاياتى بولسۇن، خىتاينىڭ لاگېرلىرىدا، تۈرمىلىرىدە، ۋەتەندىكى شۇ بېسىم سەۋەبلىك بىۋاسىتە باشتىن كەچۈرگەن ئۇ زۇلۇمنى، خىتاينىڭ ۋەھشىيلىكىنى ۋە ياكى ئۆزى ئەركىن دۇنياغا چىقىپ كەتكەندىن كېيىن ئائىلىسىنىڭ بېشىغا كەلگەن پاجىئەلەر ھەققىدە گۇۋاھلىق بەرگەن قېرىنداشلىرىمىزنى تەكلىپ قىلىپ، شۇ قېرىنداشلىرىمىزنىڭ گۇۋاھلىقى بىلەن، ئەلۋەتتە، نۇرغۇن تىللارغا تەرجىمە قىلىندى ھازىرغىچە. ۋە مۇشۇ گۇۋاھلىق بېرىش، ئائىلىسى ھەققىدە گۇۋاھلىق بېرىش مەسىلىسىمۇ تۇنجى قېتىم ئىستىقلالدىن باشلاندى، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك. يىللار بولدى، ھازىر پۈتۈن دۇنياغا يامرىغان بىر ھالەتكە كەلدى بۇ. مەيلى ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە بولسۇن، خەلقىمىز مۇشۇ چاقىرىق، ھەر قېتىمقى پروگراممىمىزدا خەلقىمىزنى خىتاينىڭ جىنايەتلىرىنى ئاشكارىلاشقا چاقىرىش چاقىرىقلىرى تۈپەيلى ناھايىتى كۆپ شەكىلدە پۈتۈن دۇنيادا بۇ بىر كۈن تەرتىپكە كەلتۈردى خىتاينىڭ تاجاۋۇزچىلىقىنى ۋە خىتاي نۇرغۇن بېسىمغا ئۇچرىدى ھازىرغىچە. بۇ سەۋەبلىك ھازىرغىچە خىتاي ئۆزىنىڭ قىلغان بارلىق جىنايەتلىرىنى ئىنكار قىلىپ كېلىۋاتىدۇ. ئەمما شۇ قەھرىمان شاھىتلىرىمىزنىڭ، گۇۋاھچىلىرىمىزنىڭكى كۆپلەپ ئوتتۇرىغا چىقىشى سەۋەبلىك خىتاينىڭ جىنايەتلىرى كۈنسېرى پاش بولۇپ كېلىۋاتىدۇ. بۈگۈنمۇ ئارىدىن خېلى ۋاقىت ئۆتتى، پارتلىغان سۈكۈت پروگراممىمىز توختاپ قالغىلى، چۈنكى ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا خەلقىمىز ھەر تۈرلۈك شەكىلدە ئاشكارىلاپ كېلىۋاتقانلىقى ئۈچۈن. بۈگۈن بىر مېھمىنىمىز بار، ئەزىز فرانسىيەدىن ئاتىكەم ئوسمان خانىمنى تەكلىپ قىلدۇق. ئۆزى گۇۋاھلىق بېرىش ئۈچۈن مۇشۇ بۈگۈن ھەم ئۇنىڭ ئۈستىگە بارىن قەتلىئامىنىڭكى 33-يىللىقىنى پۈتۈن دۇنيادا خەلقىمىز ئېچىنىش بىلەن بۇ شېھىتلىرىمىزنى، بارىن جىھادىدىكى شېھىتلىرىمىزنى ئەسلەش، ھەر خىل شەكىلدە خاتىرىلەش مەزگىلىدە تۇرۇۋاتىمىز. دۇنيادا نۇرغۇن پائالىيەتلەر بولۇۋاتىدۇ بۇ ھەقتە. مۇشۇنداق بىر مەزگىلدە بارىن جىھادىغا مۇناسىۋەتلىك شەكىلدە تۇتۇلۇپ كېتىپ، ھازىرغىچە ئىز-دېرىكى بولمىغان ئۆزىنىڭ يولدىشى ۋە ئائىلىسىنىڭ بېشىغا كەلگەن پاجىئەلەر ھەققىدە گۇۋاھلىق بەرمەكچى. فرانسىيەدىن ئاتىكەم ئوسمان خانىم پروگراممىمىزغا قاتنىشىۋاتىدۇ. ئالدى بىلەن پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئاتىكەم خانىمغا. رەھمەت. مەن ئاتىكەم ئوسمان. ئاللا رازى بولسۇن. يۇرتۇم ئۇچتۇرپاندىن، ئۈرۈمچىدە چوڭ بولغان. ئاللا رازى بولسۇن. مەن ھازىر پروگراممىمىزنى بىر، كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەم بەھرىلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئاتىكەم خانىم، ئۇنداق بولسا، يۇقىرىدا مەن سۆزىڭىزنى، سۆزنى دېيىش ئۈچۈن كېسىۋېتىپ قالدىم، كەچۈرىسىز. سىزنى بىر تونۇپ ئۆتكەن بولساق، ئۆزىڭىزنى بىر قىسقىچە بىر تونۇشتۇرۇپ ئۆتەمسىز؟ ماقۇل. ئەسسالامۇئەلەيكۇم. شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار، ھەممىڭلار ياخشى تۇرامسىلەر؟ ھەممىمىز ھەتتا مۇساپىر شەھەردە يۈرۈۋاتىمىز. مەن بولسام فرانسىيەدە، مەن ئاتىكەم ئوسمان. ئۆزۈم ئۇچتۇرپاندا 1964-يىلى 4-ئاينىڭ 5ى تۇغۇلغان. 74-يىلى ئۈرۈمچىگە كەلگەن. شۇنىڭدىن كېيىن ئۈرۈمچىدە چوڭ بولدۇم. خوش. بىشكەككە 95-يىلى بىشكەككە چىقىپ، ئۇنىڭدىن كېيىن 2010-يىلى فرانسىيەگە كەلدىم. ھازىر فرانسىيەدە ياشاۋاتىمەن. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى ھەقىقەتەن سىز ئەمدى مەن پروگراممىنىڭ بېشىدا دېگەندەك مۇشۇ بۈگۈن بىز بارىن قەتلىئامىنىڭ، مۇشۇ بارىن جىھادىغا قاتناشقان خەلقىمىز، ياشلىرىمىزنى خىتاي ھەممىمىزگە مەلۇم قەتلىئام بىلەن ئاخىرلاشتۇرغانتى ئەمدى. مۇشۇ 33 يىللىق، 33 يىل بولغان بىر ۋاقىتتا ھەم بۈگۈن ھارپا كۈندە تۇرۇۋاتىمىز، ئەتە بۇنىڭ 33 يىل بولغان بىر كۈنى بولىدۇ. ئەمدى سىز بۈگۈن يولدىشىڭىز قاسىمجان قادىر ھەققىدە، مۇشۇ يولدىشىڭىزنىڭكى مۇشۇ بارىن جىھادى سەۋەبلىك تۇتۇلۇپ كەتكەنلىكىنى بىزگە بىلدۈردىڭىز. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ پروگراممىغا ھەم يولدىشىڭىز تا ھازىرغىچە ھېچقانداق بىر ئىز دېرىكىنى ئالالمىغانلىقىڭىزنى دېدىڭىز. مۇشۇ قاسىمجان قادىر ھەققىدە، يولدىشىڭىز ھەققىدە بىراز بىزگە سۆزلەپ بېرەمسىز؟ ماقۇل. بىز، مەن ئۈرۈمچىدە، شۇ ئۈرۈمچى تىۋىگەن، بىز يوجىڭگەيدە ئولتۇراتتۇق ئۈرۈمچىدە. ئاشۇ تىۋىگەننىڭ يېنىدا بىر كىچىك ئاشخانىمىز بارتى. خوش. شۇ ئاشخانا ئاچاتتۇق چوڭ دادام بىلەن. قاسىمجان ئانچە مۇنچە شۇ ئاشخانىغا كېلەتتى. ئايالى بارتى بىر ۋاقتىدا، ئايالى بىلەن ئاجرىشىپ كېتىپتىكەن. كېيىن كېلىپ، ۋاي، ئۇنداق مۇنداق، مەن ياخشى كۆرۈپ قالدىم، توي قىلايلى دېدى. مەن دېدىم، مەن ھازىر توي قىلالمايمەن، مەن توي قىلىپ كەتسەم، چوڭ داداملار قېرىپ، ئاشخانا ئاچالمايدۇ، قىينىلىپ قالىدۇ دېسەم، مەن ئاشخانىڭىزنى ئېچىشنى، نېمە، چەكلىمەيمەن. ئاشخانىنى ئېچىۋېرىسىز. مەن ئۆزۈمنىڭ ئىشىنى قىلىۋېرىمەن، سىزمۇ ئۆزىڭىزنىڭ ئىشىنى قىلىۋېرىسىز. سىزنى مۇنداق كۆزىتىپ باقسام، ياخشى قىزكەنسىز، شۇڭا بىر توي قىلغان بولساق دەپ ئاشۇنداق دېدى. بۇ نەچچىنچى يىلى بۇ؟ 90 نەچچىنچى يىلى بۇ؟ 88-يىلى. ھە، 88-يىلى. خوش. ھە، 88-يىلى. شۇنىڭ بىلەن كېزى مەن ئۆزۈم قارار چىقىرالمايمەن، چوڭ دادام بىلەن كۆرۈشۈپ بېقىڭ، نېمە دەيدىكىن دېسەم، چوڭ دادام بىلەن كۆرۈشۈپتىكەن، بوپتۇ دەپتۇ. شۇنىڭ بىلەن تويىمىزنى قىلدۇق، ئۇ بۇ قىلىپ يۈرۈۋەردۇق. ئارىلىقتا بىر يىل ئۆتۈپ بويۇمدا قالدى. بويۇمدا قېلىپ، نۇرباغدىن مۇشۇ سەنشىخاڭزىغا كېلىۋېتىپ، ئاپتوبۇستىن يىقىلىپ كېتىپ، بويۇمدىن ئاجراپ كەتتى. ئاجراپ كېتىپ، 2 يىلدەك تۇغماي نېمە قىلدىم. ئۇنىڭدىن كېيىن يەنە بويۇمدا قېلىپ، يەنە بويۇمدىن ئاجراپ كەتتى. ئاشۇنداق قىلىپ يۈردۇق. شۇنىڭ بىلەن كېزى ئاغىنىلىرى باراتتى، كېلەتتى. ئىشلىگەن ئىدارىسىغا بارغان مەن، ئاشۇ دوستلۇق قىلىق يەر تەكشۈرۈش دېرىزىدە ئىشلەيتتى ئۆزى، دوستلۇقتىكى. شۇنىڭ بىلەن ئىشلەپ يۈرۈپ، ئۆيگە كىرىدۇ، چىقىدۇ، ئىشقا كېتىدۇ، كەچتە كېلىدۇ، ئاشۇنداق قىلىپ يۈرۈپ، بىر كۈنى دەيدۇ، قەشقەرگە بارىمەن دەپ كەتتى، خىزمەت ئىشىم بار، قەشقەرگە بارىدىغان دەپ. ھە، بوپتۇ، بېرىپ كېلىڭ دېدىم. يەنە بىر ئاغىنىسى بار يېنىدا، مەمتىمىن دېگەن قەشقەرلىك بالا. شۇ ئىككىسى بىللە كەتتى، كېتىپ بىر 15 كۈندەك ۋاقىت كەلدى. كېلىپ شۇنىڭ شۇ ۋاقتىدا شۇ 2-ئاي مەزگىلتى. 2-ئاي مەزگىلتى، بىر نەرسە دېسەم خوش بولامسىز دەپ شۇنداق دېسە. نېمە دېسىڭىز خوش بولىمەن. مەن خۇشال دائىم دەپ ئاشۇنداق دېسەم، خۇدايىم بۇيرۇسا سىزنىڭ تۇغۇلغان كۈنىڭىزگە 4-ئاينىڭ 5-ىدە مەن مۇشۇ ساختىنىڭ بېشىدىن بىرنى ئەكىپ جوزىغا تىكلەپ قويىمەن دەپ ئاشۇنداق دېدى. ھوي، يوق، يوق گەپنى قىلىپ چاقچاق قىلماڭ، باشقا چاقچاق بولسا قىلىڭ، نېمە چاقچاق قىلىسىز ئۇنداق؟ ئادەمنىڭ بېشىنى نېمە قىلىمەن دەپ ئاشۇنداق دېسەم، شۇنىڭ بىلەن، ۋاي، راست سىزنىڭ تۇغۇلغان كۈنىڭىزگە چوڭ دادىڭىزنىڭ بېشىدىن بىرنى پادا سوۋغا قىلىمەن دەپ ئاشۇنداق دېدى. ۋاي، ماڭا چوڭ دادامنىڭ بېشى كېرەك ئەمەس دەپ ئاشۇنداق دېدىم، چاقچاق قىلىشتۇق، ئۆتۈپ كەتتى. شۇ ۋاقىت كەلسۇن، 5-چىسلا كۆرىمىز دەپ ئاشۇنداق دېدىم. ھە، بۇ دېدى. سىزگە بۇ گەپنى، ئاتىكە ھەمدە مۇشۇ گەپنى سىزگە نەچچىنچى يىلى، نەچچىنچى ئايدا دېدىڭىز؟ 2-ئاي دېدىڭىزمۇ؟ 90-يىل. 90، ياق، 90-يىل ئەمەس، 89-يىل دېدى بۇ گەپنى. ھە، 89-يىلى. ھە، ھە. ھە، خوش، خوش. 89 توي قىلىپ، بىر يىلدىن كېيىن 89-يىل ئاشۇنداق دېدى. دېگەندىن كېيىن قىز، ۋاي، بۇنداق چاقچاقلىرىڭىزنى قويۇڭ، غۇلجىلىقلار يوق گەپنى قىلىپ چاقچاق قىلىسىلەركەن، ئاشۇنداق دەپ ئاشۇنداق دېسەم، چاقچاق قىلمىدىم، راست دەۋاتىمەن مەن سىزگە دەپ ئاشۇنداق دېدى. دېگەندىن كېيىن، ھە، بۇ ھەر ئىشنى كەلگەندە كۆرىمىز-دە، بولسۇن قېنى، دەپ ئاشۇنداق دېدىم. شۇ كۈنلەر ئۆتۈپ كەتتى. ياشاۋاتىمىز ئەمدى. بىر كۈنلەردە يوقاپ كېتىدۇ، كېلىدۇ، يوقاپ كېتىدۇ، يەنى كېلىدۇ. قەشقەرگە بېرىپ كېلىپ قىلىدۇ، يەنى ئارىلىقتا. ھە، قەشقەرگە بارىدۇ، كېلىدۇ، ئاشۇنداق قىلىپ يۈردى. يۈرگەندىن كېيىن ئەنكىزى بىر كۈنى مۇشۇ 90-يىلى، 90-يىل قايسى ئايدا، مۇشۇ قىشتا، 1-ئايمۇ، 2-ئايدا كېتىپ، بىر ئايدەك يۈتۈپ كەتتى. ۋاي، مۇنداق يۈتۈپ كەتسىز، قەشقەردىن ئۆيلىنىۋالمىغانسىز دەپ چاقچاق قىلسام، ۋاي، ياق، ھېچكىمنى سىزگە تەڭ قىلمايمەن، قەشقەردىن ئۆيلىنەمدىم. مەن قەشقەرگە يول مېڭىۋاتىمەن، ئەشەدىن ئۆي ئېلىپ، سىزنى ئېلىپ كېتىمەن، قەشقەردە ياشايمىز دەپ ئاشۇنداق دېدى. دېگەندىن كېيىن، نېمىشقا ئەمدى ھەممە ئادەم ئۈرۈمچىگە كېلىۋاتسا، بىز قەشقەرگە بېرىپ ياشايمىز دەپ ئاشۇنداق دېسەم، ئاشۇنداق بولۇپ قالدۇق، چوقۇم قەشقەرگە بېرىپ ياشايمىز دەپ ئاشۇنداق دېدى. ھە دېدىم. شۇ ئارىلىقتا ئەنكىز ئۆتۈپ كەتتى. بىر ۋاقتىدا يوقاپ كەتتى، يوقاپ كېتىپ، شۇ يېڭى يىلنىڭ ئاخىرى كەلدى. يېڭى يىلدا كېتىپ، بىر ئاي يوقاپ كېتىپ، يېڭى يىلنىڭ ئاخىرى كەلدى. كېلىپ ئولتۇردى، ئولتۇرۇپ، ھېچ ئۆزىنى بىر يەردە قويالمايدۇ، تالاغا چىقىدۇ، كىرىدۇ، ئۇنىڭ تېلېفون قىلىدۇ، بۇنىڭ بىلەن گەپلىشىدۇ. ئاشۇنداق ۋاقىتلاردا تېلېفون ئانچە نېمىتتىغۇ، ھېلىقى چاڭخو بىلەن گەپلىشەتتى، ئاشۇنداق چاڭخو بىلەن. نېمە قىلاتتى. ھە، شۇنىڭ بىلەن، ۋوي، نېمانداق بىئارام بولۇۋاتىسىز؟ چوقۇم بىرسىنى ياخشى كۆرۈپ قاپسىز قەشقەردە. نېمانداق بىر جايىڭىزدا ئولتۇرالمايسىز؟ ئەگەر ياخشى كۆرۈپ قالغان بولسىڭىز، قەشقەرگە كېتىڭ، مەن سىزنى تۇتۇۋالمايمەن دەپ. چاقچاق قىلسام، ياق، چاقچاق قىلىدىغان ئىش ئەمەس، چاقچاق قىلماڭ، ئۆزۈمنىڭ ئىشىم دەپ ئاشۇنداق دېدى. مەنمۇ ئارتۇق گەپ قىلمىدىم. ئاشۇنداق قىلىپ ئۆتۈپ كەتتى. ئاندىكىن شۇ ئاي، شۇ 2-ئاي كىردى ئاڭغىچە. ئاندىكىن 2-ئاينىڭ ئاخىرى، 3-ئاي، 3-ئاينىڭ كىرىشىگە 25-فېۋرالدا يەنە كەتتى قەشقەرگە. ھە، 3-ئاينىڭ 25-كۈنى. كېتىپ، قەشقەرگە كېتىپ ئاخىرىدا، قەشقەرگە كېتىپ ئاخىرىدا كەلدى. قايسى ئايدا كەلدى؟ 4-ئاينىڭ ئاخىرى كەلدى. پەقەتلام كەيپىياتى يوق ئۆزى. مەن بۇنداق بولار دەپ ئويلىمىغانتىم، بۇنداق بولار دەپ ئويلىمىغانتىم دەپ ئاشۇنداق دەيدۇ. نېمە بولدى؟ نېمىشقا ئۇنداق ئويلىمىغانتىڭىز؟ قەشقەرگە كېتىمەن دېگەنتىڭىز، كېتىمىز دېگەن ئىش بولمىدىمۇ؟ دېسەم، ياق، ئۇنداق ئىش ئەمەس، باشقا ئىش، بۇنداق بولار دەپ ئويلىمىغانتىم دېدى، يۈرۈۋەردى، بېشى چۈشۈپ كەتتى، ئۆزىمۇ بىر نېمىدىن قورقۇپلا تۇردى-دە. ئاندىكىن مەن چاقچاق قىلىپ، خوتۇن ئالغان بولسىڭىز، قەشقەرگە بېرىپ، خوتۇنىڭىز چىقىپ ماڭا ئەسكىلىك قىلمىسۇن دەپ قورقۇۋاتامسىز؟ مەن ئۇنداقلاردىن ئەمەس. ئەگەر ئېرىم، مېنىڭ مۇشۇ ئېرىمنى مەن ياخشى كۆرىمەن دەپ، باشتا دەپ بىرسى كەلسە، مەن سىزگە ئۇنداق چاتاق قىلىپ، ئۇرۇشۇپ قىلىدىغان خوتۇن ئەمەس. مەن سىزنى چىرايلىق، ھە، مانا ياخشى كۆرگەن بولساڭ دەپ ئۆتۈنۈپ بېرىمەن دەپ باشتا دېدىم. دېسەم، مەرد خوتۇن جۇمۇ دەپ سىز چاقچاق قىلدى، ئۆتۈپ كەتتى ئۇ كۈن. شۇنىڭ بىلەن قىز ئۆتتى، ئىشقا بارىدۇ، كېلىدۇ، بارىدۇ، كېلىدۇ، ئاڭغىچىلىك قەشقەرلىك يەنە بىر بالا بارتتى. مەمەت تۇرسۇن دېگەن بىر بالا. ئۇ بالا كەلدى، ئۇ بالا كېلىپ، ئاشۇ بالىنى ئۆيدە باقتۇق ئەمدى خېلى ۋاقىتچە. ئۆيدىن تالاغىمۇ چىقمىدى ئۇ بالا. ئۇ بالىنى قىز غۇلجىغا يولغا سېلىپ قويدى، ئۇ بالا غۇلجىغا كەتتى. ئاشۇنداق قىلىپ، خېلى ۋاقىت ئۆتتى. 95-يىلغىچىلىك ئەمدى ئىشقىلىپ ئەندىشىلىكتە جىم يۈردى، ھۆكۈمەتتە ئىشلەۋاتىدۇ، كېلىۋاتىدۇ. بىر يەرگىمۇ چىقمايدۇ، بۇرۇنقىدەك ئاغىنىلىرىمۇ جىق ئىزدەپ كەلمەيدۇ، ئاشۇنداق بولدى. شۇ 95-يىلى 2-ئاينىڭكى 28-ى، 26-سىمۇ، 28-سى، ئىككى كۈننىڭ ئىچىدە تازا ئېسىمدە قالماپتۇ. ئىككى كۈن، شۇ 26-سىغۇ دەيمەن. كېچىدە سائەت 2دە ئىشىك داراق دۇرۇق قىپلام ئىشىك ئېتىپ قويغان بولمىسا ئىشىكنى. ئۇخلاۋاتقان كىيىم بىلەنلام ياتقان ئىشىكنى بۇزۇپ ئېچىپلام، تۆت-بەش ساقچى كىردى ئۆيگە، ئۆزىگە ماسكا كىيىۋالغان ساقچىلار كىردى. كىرىپ شۇنىڭ بىلەن قاسىمجان، قاسىمجان، سەن قوپ ئورنۇڭدىن، قاسىم دېگەن سەنمۇ دەپ ئاشۇنداق دېدى. ھە دېدى. شۇنىڭ بىلەن شۇ كىيىمىنى كىيىپ، بىر كۆينىكىنى كىيىپ بولغۇچە ئۇنىمۇ كىيگۈزمىدى. قوللىرىنى قايرىپ ئەچىكەتتى ماشىنىغا. مەنمۇ شۇ ئاخشام ياتقان كۆينەك بىلەنلا يۈگۈرۈپ ماشىنىنىڭ كەينىدىن چىقتىم. نەگە ئاپىرىسىلەر يولدىشىمنى؟ نەگە ئاپارساڭلار مېنىمۇ ئاپىرىڭلار. نېمىگە بۇ كېچىدە سائەت 2دە كەپ خەقنى قالايمىقان قىلىسىلەر دەپ شۇنداق دېسەم، مېنى ئىتتىرىۋەتتى، ئاغدۇرۇقتا مەن يىقىلىپ چۈشتۈم. كەينىدىن ئەنە ماشىنا نېمە قىلىپلا مەن قارا ماشىنىنىڭ ئىچىگە شۇ ھېلىقى قويلارنى تىققاندەكلا ئىتتىرىپ تىقىپلام ئەكەتتى. ماشىنا مېڭىپ كەتتى. مېڭىپ كەتكەندىن كېيىن ھېلىقى نومۇرىمۇ يوق ماشىنىنىڭ، بىر قاپقارا، ئەينەكلىرىمۇ قاپقارا بىر ماشىنا ئەكەتتى. شۇنىڭ بىلەن يىغلاپ كەتتىم، شۇنداق يىغلاپ، ۋارقىراپ، ئۆز ھۆزۈرۈمنى تاتىلاۋېتىپتىمەن يىغلاپ. ئەنكىزى بىر تۇڭگان قوشنىمىز بارتتى، چىقىپ، ۋاي، نېمە بولدۇڭ، نېمە بولدۇڭ دېدى. ھېچنېمە بولمىدىم دېسەم، نېمىشقا يىغلايسەن دەپ. مۇشۇنداق يولدىشىمنى ئەكەتتى دېسەم، نېمە قىپتىكەن؟ قاسىمجان ياخشى بالىغۇ، نېمىشقا ئەكەتتى ئۇنى؟ نېمە قىپتىكەن دەپ ئاشۇنداق دەيدۇ. ۋاي، مەنمۇ بىلمەيمەن، كېچىدە كىرىپلا مۇشۇنداق ئەكەتتى دېسەم، شۇنىڭ بىلەن ئەنكىزى، ھە، جۈر، جۈر، بىزنىڭ ئۆيگە كىرىمىز، جۈر، دېدى. ئەنكىزى، مېنىڭ ئىشىكىم ئوچۇق، دېدىم. ئۇ خوتۇن كىرىپ ئىشىكنى يېپىپ قۇلۇپ سېلىپ چىقتى. قۇلۇپ سېلىپ ئاچقۇچنى ماڭا بەردى. جۈر، بىزنىڭ ئۆيگە كىرىپ يات، ھازىر ئۆيگە كىرسەڭ قورقۇپ كېتىسەن دەپ ئاشۇنداق دېدى. ھە دەپ ئۇ خوتۇننىڭ ئۆيىگە كىردۇق. ئاخشام سۇلارنى بەردى، سۇلارنى ئىچىپ ئۇ خوتۇن سەن مېنىڭ قېشىمدا يات دەپ ئۇ خوتۇننىڭ قېشىدا ياتتىم. ئەتىسى چىقتىم. چىقىپ شۇنىڭ بىلەن كىزى ئەتىسى چىقىپ، نېمە قىلىشىمنى بىلمەيمەن. يا چوڭ دادامغا دېيىشىمنى بىلمەيمەن، يا دېمىشىمنى بىلمەيمەن. ئاشخانىنى ئاچالمىدۇق. شۇنىڭ بىلەن كىزى كىچىككىنە ئۆيگە كىرىپ چاي-پاي ئىچىپ، كىيىملىرىمنى كىيىپ، چوڭ دادام قېشىغا چىقىپ، شۇنىڭ بىلەن كىرىپلا يىغلاپ كېتىپتىمەن. يىغلاپ قىلسام، چوڭ دادام، «بالام، نېمە بولدى؟» دەپ ئاشۇ دېدى. «ۋاي، ھېچنېمە بولمىدى» دېدىم. يىغلاۋاتىمەن، ھېچ گېپىمنى دېيەلمەيۋاتىمەن-دە، مۇنداق بولدى دەپ. خوش. شۇنىڭ بىلەن، «ۋاي، گەپ، ئۆزىڭىزنى بېسىۋېلىپ گەپ قىلىڭ» دېدى. ئەنە قىزى، مەن دېدىم، «مۇشۇنداق نېمە قىلدى؟ كېچىدە سائەت 2دە كېلىپ قاسىمجاننى ئەكەتتى. ئۇ ماشىنىنىڭ نومۇرىمۇ يوق، ھېچنېمە يوق. ئۇ ساقچىلارنىڭ يۈزىنىمۇ كۆرمىدىم، قەيەرگە ئەكەتتى، بىلمەيمەن، مۇشۇنداق كېچىدە ئەكەتتى» دېسەم، «ۋاي، ئەستەغپۇرۇللا، يامان بوپتۇ، قانداق قىلامىز ئەمدى؟ قاسىمجاننىڭ تۇغقانلىرىغا خەۋەر قىلساق بولارمۇ؟» دەيدۇ. «خەۋەر قىلايلى، بىر نېمە بولۇپ قالسا، ئاتا-ئانىسى، ئاكىلىرى بار، خەۋەر قىلمىدىڭلار دەپ چاتاق بولمىسۇن. خەۋەر قىلايلى» دەپ شۇنداق دېسەم، ماقۇل دەپ شۇنىڭ چوڭ دادام مەن بىلەن ئاشۇ داشىمىڭ پوچتىخانىغا باردۇق، بېرىپ ئۇ يەرگە تېلېگرام سالدۇق، تېز كېلىڭلار دەپ. شۇنىڭ بىلەن ئاڭغىچىلىك نېمە بولغان دەپ ئۇلارمۇ قورقۇپ، ئاپىسى، دادىسى كەپتۇ، كەلدى. ئۇلار كەلگەندىن كېيىن ئەنە كۆزى. كەلگەندىن كېيىن، غۇلجىدىنمىتى؟ ھە، غۇلجىدىن. غۇلجىدىن. غۇلجا كېپەك يۈزىدىن. كېپەك يۈزى. غۇلجا كېپەك يۈزىدىن. ھە. غۇلجىدىن ئائىلىسى كەلدى. ھە، ئائىلىسى، دادىسى، ئاپىسى كەلدى. ئاپىسىنىڭ ئېتى خەلچەم، دادىسىنىڭ ئىسمى قادىر ئاخۇن. شۇڭا ئۇلار كېلىپ، نېمە قىلغاندىن كېيىن ئۇلار ئەمدى ھېلىقى بۇرۇن ئوقۇمىغانلاركەن، جىق گەپلەرنى بىلەلمەي، بارىدىغان يەرنى بىلەلمەي، شۇنىڭ ئاكىسى شۇ مۇئەللىم بولۇپ ئىشلەيدىكەنتۇق غۇلجىدا. خېلى بىلىم بار، خىتايچىنى بىلىدىكەن. شۇ ئاكىسىنى چاقىرتتى، ئاكىسى كەلدى، گۇاڭجۈلەرگە باردۇق، ئۇ يەر بۇ يەرگە باردۇق، بېرىپ شۇنىڭ بىلەن سۈرۈشتە قىلدۇق. مۇشۇنداق قاسىمجان قادىر مانچە ياش، 60-يىل تۇغۇلغان دەپ قىلساق، ھېچقانداق خىتاي بىز كۆرمەيمىز. چىقىرىپ قويۇڭلار، قېرىنداشلار. ھېچقانداق ئادەم بىز بىلمەيمىز. ساقچىنىڭكى ھەممە ساقچىغا باردۇق. يەنە بىر تۇغقىنى بارتى، ئۆمەرجان دەپ، ئاشۇ ساقچىدا ئىشلەيدىغان بىر تۇغقىنى بارتى. ئۇ ئۆمەرجان دېگەن تۇغقىنىدىنمۇ سورىدۇق دېسەم، ۋاي، مېنىڭ خەۋىرىم يوقكەن، بىلمەيمەن، قايسى ساقچىدىدۇ دەپ، ئۇياق بۇياققا سۈرۈشتە قىلساق، ھېچنېمە دەپ بەرمىدى. يا ئۆلۈكىنى، يا تىرىكىنى، يا بارلىقىنى ھېچكىم دەپ بەرمىدى. شۇنىڭ بىلەن ئاتا-ئانىسى يىغلاۋاتىدۇ، ئاكىلىرى يىغلاۋاتىدۇ. ئاپىسى دەيدۇ، ئۆيدە ھازا ئېچىۋاتىدۇ ئۆيدە. مەن دېدىم، ئەمدى توختاپ تۇرۇڭلار، ئۇ ئۆلمىگەن ئادەمگە ھازا ئېچىپ يىغلاۋەرمەڭلار، بىر دۇگا قىلىپ، بىر يەرلەرگە بېرىپ ئىزدەپ، مۇنداق بىر نېمە قىلايلى، خەۋىرى بولۇپ قالاي دەپ شۇنداق دېسەم، ئاپىسى، مەن بۇ بالامدىن ئايرىلسام ئۆلۈپ قالىمەن، بۇ بالام مېنىڭ ياخشى كۆرىدىغان بالامتى، نېمىشقا ماڭا كەلمەي بالام، بالا قازا مېنىڭ بالامغا كېلىدۇ دەپ يىغلاۋەردى. چوڭ دادام بىر ياقتىن سەۋرلىك بېرىۋاتىدۇ. ئۇرۇق-تۇغقانلار، قوشنا-قولۇملار كىرىۋاتىدۇ. ئاشۇنداق قىلىپ، ھېچ باستۇرىدىغاندەك ئەمەس. 10 كۈن ئۆتتى ۋاقىت ئارىلىقتا. 10 كۈننىڭ ياقى ھېچقانداق خەۋەرنى ئالالمىدۇق. يا ئۆلۈك، يا بىر نېمىدە، يا مۇنداق ساقچىدا دېگەن خەۋەرنى ئالالمىدۇق. خوش. ئالالماي شۇنىڭ بىلەن يىغلاپ، ئاكىسىمۇ ھېچنېمە قىلالمىدى، تۇغقانلىرىمۇ ھېچنېمە قىلالمىدى. شۇ نېمىدە، ئىشلەيدىغان بىر تۇغقىنى بارتتى. ئۇ تۇغقىنىمۇ نېمە قىلدى، سۈرۈشتە قىلدى. شۇ نېمىدە، ھېچ يەردىن ئىگە بولمىدىڭا يەنى؟ يەنە بىر سۈرەت، بۇ سۈرەت ئەمەس. ھە، ھېچكىم بىز بىلمەيمىز، ئۇنداق كېچىدە بىز ھېچكىمنى ئەكەلمىدۇق. بىزنىڭ ئۇنداق ئىشتىن خەۋىرىمىز يوق دەپ تىنىپلىۋالدى. شۇنىڭ بىلەن سايباغ رايون باجخانىدا ئىشلەيدىغان ۋەلىكان دېگەن بىر ئادەم بارتتى، ئاشۇلارنىڭ تۇغقىنى. ئۇ ئادەممۇ دەپ كەتتى، ھېچ نەدىن تاپالماي، شۇنىڭ بىلەن ھەممىمىز ئەلەكمۇللا. ئۇنداق بولسا ئۆلتۈرۈۋېتىپتۇ دەپ نەزىرنى بېرەيلى دەيدۇ. نەزىرنى بېرەيلى دېگەندىكىن تېخىمۇ كۆڭلۈم يېرىم بولۇپ كەتتى. بۇ ئۆلمىگەن ئادەمنىڭ قانداق نەزىرىنى بېرەمىز؟ يا ئۇنى بىر كۆمگىنىنى كۆرمىسەك، يا ئۆلگىنىنى كۆرمىسەك دەپ ئاشۇنداق دېسەم، شۇنىڭ بىلەن قانداق قىلىمىز، خۇدايىم، ئىشقىلىپ يەيدىغان رىزقى بولسا بىر يەردىن پەيدا بولا يا ئۆلۈكتۇركىن بىلمەي، مۇنداقلا نېمە قىلساق، كىچىككىنە نەزىر قىلساق كىچىككىنە ئۆلۈپتۇ دەپ بولسىمۇ كۆڭلىمىز تەسەللى تاپار دەپ ئاشۇنداق دېدى. ھە، بوپتۇ دەپ، شۇنىڭ بىلەن كىچىككىنە تۇغقانلارنى چاقىرىپ نەزىر قىلغان بولدۇق. نەزىر قىلغان بولۇپ، شۇنىڭ بىلەن نەزىر قىلىپ بولغاندىن كېيىن ئاكىسى، دادىسى، ئاپىسى ھەممىسى كېتىشتى. مەن قالدىم. شۇنىڭ بىلەن ئاشخانىنى ئېچىۋاتىمەن. خوش. ئۇلار چوڭ داداملار ئېچىۋاتقان ئاشخانا. ئۇلار چوڭ بولغاندىكىن يەنە بىر تۇڭگان خوتۇننى ئالدى، ئىشلىتىۋاتىدۇ. ئاتىكەم ھەدە، مۇشۇ ئادەمدە، مەن نېمە قىلاي؟ ئەمدى دېمەك، يەنە قاراپ باقايلى قېرىنداشلار، تا 95-يىلى 2-ئاينىڭ 28-كۈنى تۇتۇپ كېتىلگەن، يەنى مۇشۇ يىلدىن باشلاپ خىتاينىڭ ۋەھشىيلىكى، يەنى ئويلاپ باقايلى، ئىنسان تەسەۋۋۇر قىلغۇسىز دەرىجىدە، يەنى تۇتۇپ كېتىپمۇ ھېچبىر شەكىلدە پۈتۈن ئورگانلىرىنىڭ قايسىسىغا بارسا، ئۆزىنىڭ بىۋاسىتە ئۇرۇق-تۇغقانلىرى، ئاتا-ئانىسى بارسىمۇ، ئايالى بارسىمۇ، ھېچقانداق ئىگە بولماقلىققا قاراپ باقايلى. بىزدە تۇتۇپ تۇرۇۋاتىمىز ياكى ماۋۇ جىنايەت بىلەن ئالدۇق دەيدىغان بىر ھېچقانداق گەپ يوق. ئۈن-تىنسىز، خۇددى بۇ ئالەمدىن يوقلۇقىۋېتىدىغان گەپتە. بۇ جىنايەتكە قاراپ باقايلى. ئاتىكەم ھەدە، مۇشۇ ئادەمدە سىزنى، يەنى بۇ سىز كېيىن ئاشۇ تۇتۇپ كېتىلگەندىن كېيىن، ئاندىن كېيىن يولدىشىڭىزنىڭكى مۇشۇ، چۈنكى ئاباي دېدىڭىز، مەسىلەن، باشتا داۋاملىق قەشقەرگە بېرىپ كېلىپ، ھەتتاكى سىزگە دەپتىكەن، مەن تۇغۇلغان كۈنى سوۋغىڭىزنى مەن خىتاينىڭ كاللىسىنى ئەكەپ شۇنى بېرىمەن، 4-ئاينىڭ 5-كۈنى دەپ شۇنى دەپتىكەن. يەنى سىز كېيىن ئاندىن كېيىن بىلدىڭىزمۇ يولدىشىڭىزنىڭكى مۇشۇ بارىن جىھادى ئۈچۈن جىھادنىڭكى تەشكىللىگۈچىلىرى ياكى باش پىلانلىغۇچىلىرىنىڭ بىرى ئىكەنلىكىنى كېيىن بىلدىڭىزمۇ سىز؟ ھە، كىم؟ مېنى تۇتۇپ ئەكەتكەندىن، ئۇنى تۇتۇپ ئەكېتىپ، مېنى ساقچىغا سولىغاندىن كېيىن بىلدىم. سىزنى مۇشۇ يەردە ئەمدى ئۇنداق سىزگە ئۆتەيلى. سىزنى يەنە يولدىشىڭىز تۇتۇپ كېتىپ، قانچە ۋاقىتتىن كېيىن سىزنى تۇتتى ئاندىن كېيىن؟ 28، ياق، 26-چىسلامۇ؟ 28 دەيمەن، 28 دېگەن تاڭ سىز ماڭا. ھە، 28، 26 بىلەن 28نىڭ ئارىلىقىدا. خوش، خوش. يەنى ئىككى كۈن نېمىغۇ؟ شۇ 26 بولسا، شۇ ئارىلىقتا شۇ 10 كۈن ئۆتتىغۇ دەيمەن، ئاياللار بايرام كۈنى. 3-ئاينىڭ 8-كۈنى، 95-يىل 3-ئاينىڭ 8-كۈنى تۇتتى يەنى سىزنى. ھە، 98-، نېمە؟ 95-يىلى 3-ئاينىڭ 8ى كەچتە مېنى تۇتۇپ كەتتى. يەنە ئۆيىڭىزدىن تۇتۇپ كەتتى شۇنداقمۇ؟ ھە، ئۆيدىن تۇتۇپ كەتتى. تۇتۇپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن تۇتۇپ مېنى نېمىگە ئاپاردى؟ گۇڭئەنجۈگە ئاپاردى. ھە. گۇڭئەنجۈگە ئاپىرىپ، ئۇ يەردە سوراق قىلدى. مېنى جىق قىينىدى، ئۇردى. پۇتۇمغا زىخلارنى قىزىتىپ ياقتى. جىق قاتتىق ئۇرۇۋەتتى مېنى. مۈشەلىرىمدە ھازىر تارتۇقلارمۇ بار، قاتتىق ئۇرۇۋەتتى. ئەمدى ئەنسىرەۋاتىمەن، بويۇمدا بار شۇ ۋاقىتتا. بويۇمنى ئاجراپ كېتەمدۇ، ئىككى بالامنى يوق قىلىۋەتتىمەن، بۇنىمۇ يوق قىلىۋەتسەم، ئەمدى يولدىشىممۇ يوق، بالاممۇ يوق بولۇپ قالامدۇ دەپ بىر ياقتىن ئەنسىرەۋاتىمەن. قاتتىق ئۇرۇۋەتتى، شۇنىڭ بىلەن ھېلىقى تاماقنى، ئۇ كۈنى كەچكە تاماق يېمىگەندىكىن، قورسىقىمدا بولغاندىكىن، ھوشۇمدىن كېتىپتىمەن، ھوشۇمدىن كەتسەم، كېيىن نەچچە ئايلىق بالىڭىز بار؟ بالىڭىز نەچچە ئايلىقتى شۇ ۋاقتىدا؟ شۇ ۋاقىتتا 3.5 ئايلىق بولغان. 3.5 ئايلىق بالا بار. خوش. شۇنىڭ بىلەن كىزى ئۇ قىلدى، بۇ قىلدى، ئارىلىقتا شۇ 10 كۈندەك ياتتىم ئۇ يەردە. يېتىپ، سوراق قىلىۋاتىدۇ، كۈندىلا سوراق قىلىدۇ، يولدىشىڭ كىم بىلەن ئارىلىشاتتى، ئۆيگە كىم كېلەتتى، ئۇندىغاي، مۇندىغاي، قانداق ئادەم بىلەن دائىم ئارىلىشاتتى دەپ ئاشۇنداق سورايدۇ. مەن دەيمەن، ئۆيگە بىلمەيمەن، ئۆيگە قانداق ئادەم كېلىپ، قانداق ئادەم كېتىدىغىنىنى، كىم بىلەن ئارىلىشىدىغىنىنى. مېنىڭ يولدىشىم دوستلۇقتا ئىشلەيدۇ، ئىشلەيدىغان يېرى باشقا يەردە. كەچتە كېلىدۇ، ئەتىگىنى كېتىدۇ. مەن ئەتىگەن سائەت 6دا چىقىمەن ئاشخانىغا. كەچ سائەت يا 7، 8 يا 9 بولاردا ئاران كىرىمەن، يوتقان قەيەردىكى دەپ. ئاشخانىنىڭ ئىشى ئېغىر، كەچكىچە ئۆرە تۇرىدىغان ئىش، پۇتلىرىم ئاغرىپ كېتىدۇ. مەن ھېچكىمنى بىلمەيمەن دېسەم، سەن بىلىسەن، ئاياللا تۇرۇپ سەن بىلمەمسەن كىم بىلەن ئارىلىشىدىغىنىنى دەپ ئۇرىدۇ. يەنە ئۇرىدۇ مېنى. سەن، مەن دەيمەن، يەنە بىلمەيمەن، مەن ھېچكىمنى بىلمەيمەن، ھېچكىم بىلەن ئارىلاشقىنىنى بىلمەيمەن دەپ ئاشۇنداق دېسەم، سەن بىلىسەن، بىرەرسىنى بولسۇن مۇنداق كۆرگەنمۇ، سەن ئاغىنىلىرىنى كۆرگەنمۇ؟ تويلاردا كىملەر كەلگەن سىلەرنىڭكىگە؟ تويلاردا كەلگەن ئاغىنىلەرنى بىلەمسەن دەپ ئاشۇنداق دەيدۇ. ۋاي، مەن تويدا كەلگەن ئاغىنىلەر، مەن تويدا دېگەن بىز ئايال، ئۇيغۇرلار تويدا مۇنداق يەرگە قاراپ ئولتۇرىمىز، مۇنداق ئادەملەرگە قارىمايمىز. مەن ئۇنداقلارنى قارىمىغان، بىلمەيمەن ئاغىنىلىرىم تويدا كىم كەلدى، كىم كەتتى. دەپ ئاشۇنداق دېسەم، سەن تونۇيسەن، تونۇيدىغىنىڭنىڭ بىرەرسىنى دەپ بەر دەيدۇ. مەن تونۇمايمەن، ماڭا ئاشخانىغا ھېچقانداق ئادەمنى باشلاپ كىرمەيتتى. ئۆيگە كىرسەم ئۇخلاۋاتقان بولاتتى، ئۇخلاۋاتقان ۋاقتىدا كىرەتتىم، مەن ھېچكىمنى تونۇمايمەن دېسەم، تونۇمايسەن، قانداق تونۇمايسەن؟ ئېرىڭنىڭ ئادىمىنى نېمىشقا سەن تونۇمايسەن دەپ ئۇرىدۇ. شۇنىڭ بىلەن ئاچچىقىم كەپ، ۋاي، مەن تونۇمايمەن دېدىم، تونۇمايمەن دەپ بىر ۋارقىراپتىكەنمەن، خىتاي بىر شاپىلاق سالدى يۈزۈمگە. شاپىلاق سالغانتى، شۇنىڭ بىلەن يىقىلىپ كەتتىم. يىقىلىپ كېتىپ قىلسام، كارىۋاتقا سۆرەپ ئاپىرىپ ياتقۇزۇپ قويدى. بىر كىچىككىنە ياغاچ كارىۋات باركەن، شۇ يەرگە ياتقۇزۇپ قويدى، ياتتىم. ئەتىسىمۇ ئۆيگە نانىكىز مېنى ئەكىرىپ، بىر مۇنداق نېمىدەك ئۆيكەن، يوغان ئۆيكەن، ئوتتۇرىدا سۇ باركەن، ھېلىقى سۇنىڭ مۇزدەكلىكى، مۇزدەك مۇنداق قولۇمنى باغلاپ ئېسىپ، سۇغا چىلاپ قويدى مېنى. سۇغا چىلاپ قويۇپ، قولۇمنى دەسسەپ، ھېلىقى تاختاينىڭ ئۈستىگە مۇنداق قولۇمنى دەسسەپ تۇرۇپ، سوراق قىلىۋاتىدۇ. دەمسە، دېمەمسە، يولدىشىڭ قېشىغا كىم كېلەتتى، ئۆيۈڭلار كىم كېلەتتى، دەمسە، دېمەمسە دەيدۇ. ئۆلتۈرۈۋېتەمسە، قولۇمغا دەسسەپ ئېزىۋېتەمسە، مەن بىلمەيمەن كىم كېلىدىغان ئادەمنى. مەن يولدىشىمنى تونۇيمەن، ئاشخانىنى بىلىمەن، ئەتىگەن چىقىپ كېتىمەن، كەچتە كىرىمەن، ھېچكىمنى بىلمەيمەن دەپ تۇرۇپلىۋالدىم. تۇرۇپلىۋالسام، شۇنىڭ بىلەن ھېلىقى مەخمۇت سوجاڭ دەپ بىر ئادەم بارتى، تونامسىزكى، شۇ دىلاڭ پەيسۇرنىڭكى يوچىڭگەيگە تەۋە. يا، مەن تونۇمايدىكەنمەن. ھە، شۇ مەخمۇت ئاكام ھەرگىز شۇ چوڭ داداملار بىلەن ياخشى ئۆتەتتى. ئۇ قاسىمجاننىمۇ ياخشى بىلەتتى مەخمۇت ئاكام. شۇنىڭ بىلەن ھەرگىز دېدى، بۇ قىزنىڭكى ھوشۇمدىن كەتكەندىن كېيىن، دوختۇرخانىدا ئەچىقىپ تەكشۈرۈپ قىلسا، قورسىقىدا بالىسى باركەن دەپ ئاشۇنداق دېگەندىكىن ھەرگىز. مەخمۇت ئاكام دېدى، بۇنداق قىينىمايلى، قورسىقىدا باركەن، تۇغۇۋالسۇن، باشقا بالىسى يوق بۇ قىزنىڭكى. ئۇنىڭدىن كېيىن دوختۇرخانىدىن چىقىپ ياخشى بولغان ۋاقتىدا ئانى چاقىرىپ باشقا سورايلى، ئاڭغىچە ئۆزى كەپ قالا دەپ ئاشۇنداق دېدى. دېگەندە ئۇنىمىدى ئۇ ساقچىلار. خىتايلار ئۇنىمىدى. قويۇپ بەرگىلى ئۇنىمىدى مېنى. يا، قويۇپ بەرمەيمىز، بۇ قېچىپ كېتىدۇ. ئېرىنىڭ پۈتۈن ئىشىنى مۇشۇ بىلىدۇ، دېمىدى بىزگە، مۇشۇنى دەپ بېرىشى كېرەك دەپ ئاشۇنداق دېدى. ئانىكىزى ئۇ مەخمۇت ئاكام دېگەن سوجاڭ، مەخمۇت سوجاڭ دەيدۇ. ئۇ ئادەم دېدى، بەلكىم بىلمىشى بىلمەيدىغاندۇ، بۇ قىز كەچكىچە ئاشخانىدا ئىشلەيدۇ، يولدىشىنىڭ ئىشلەيدىغان يېرى نۇرباغدا، دوستلۇق تەرەپتە. ئۇ يەردىن كېلىپ، كېتىپ، كىم بىلەن ئارىلىشىدىغاننى كەينىدىن يۈرمىسە، نەدىن بىلىدۇ، سىلەرمۇ جىق نېمە قىلىۋەتتى، بەك قىينىۋەتتىڭلار بۇ قىزنى، دەپ ئاشۇنداق دېگەندىكىن، شۇنىڭ بىلەن ساقچىلار ئەمسە، بوپتۇ، سەن بورۇن بولسا، بىز بۇ قىزنى قويۇۋېتەيلى. بوپتۇ، دوختۇرخانىدا. خوش. دوختۇرخانىدا يېتىپ چىقسۇن، دېدى. توختاپ تۇرۇڭ، زەرەتكىسى تۈگەۋاتىدۇ تېلېفوننىڭ. تامام، بولدى. يا رەببىم، ئۇھ پەرۋەردىگارىم، يا قەدىرلىك قېرىنداشلار، ئويلاپ بېقىڭلار، يەنى. تا شۇ دەۋرلەردە، يەنى بىر ئىنساننىڭكى خۇددى بۇ لاگېر جىنايىتى، خىتاي نومۇسسىزلىرىنىڭكى بۇ لاگېردىكى قىيىن-قىستاقلار ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، خۇددى ئىنسان ئويلايدىكى، مۇشۇ لاگېر سىياسىتى باشلانغاندىن كېيىن ئاندىن بۇ ۋەھشىي مۇشۇنداق لاگېر شاھىتلىرىمىزنىڭ سۆزلەپ بەرگەن ھېلىقى ئېچىنىشلىق قىيىن-قىستاقلار خۇددى يېڭىدىن 5-6 يىلدىن بۇيان بولۇۋاتقان ئىشتەك ئويلايمىزغۇ نۇرغۇنلىرىمىز. ئويلاپ باقايلى، تا 95-يىلدىكى گەپ. قورسىقىدا بار 3.5 ئايلىق بىر ھامىلە ئايالنى ئەكىرىپ، خىتاينىڭ قانچىلىك ۋەھشىي قىيىن-قىستاق قىلغانلىقى، سۇغا چىلاپ تۇرۇپ. شۇنىڭ كېيىن مەخمۇت ئاكام دېدى، دۈشمىنىمىزنىڭ كىم ئىكەنلىكىنى بىلىشىمىز كېرەك. يا رەببىم، بۇ جىنايەتلەر ھەرگىز جاۋابسىز قالمايدۇ، ھەرگىز. كىردىمۇ ئاتىكەم خانىم؟ يا ئاللا، يا راھمان. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، يۇتۇب، فېيسبۇك، ھەممە يەر كۆپرەك ھەمبەھىرلەپ قويۇڭلار ئىنشائاللا. توردىن چىقىپ كەتتىمۇ، بارمۇ؟ توردىن مەسىلە كۆرۈلگەن ئوخشايدۇ، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. ھازىر ئىنشائاللا قايتىدىن يەنە قايتىدىن ئۇلىنىدۇ ئىنشائاللا. ئاتىكەم ھەدىمىزدىن يەنە بۇ گەپلەرنى ئاڭلايمىز. ھەقىقەتەن يەنە ئۆزىنىڭكى پروگراممىدىن بۇرۇن، مەسىلەن، بىر قانچە بېشىدىن ئۆتكەن نەرسىلەرنى سۆزلىگەندە ھەقىقەتەن چىدىغۇسىز بىر نەرسىلەر ئەمدى. ھەم مۇشۇ يەردە مەن شۇ نەرسىنى ئەمدى تا ھازىرغىچە ئويلاپ باقايلى. 95-يىلى، بۇ ھەدىمىز 2004-يىلى يۇئېنگە، BDTغا قىرغىزىستان قېچىپ چىقىش جەريانى ھېلى سۆزلەپ بېرىدۇ. ھەم ئەركىن دۇنياغا چىققىلىمۇ، مەسىلەنگە، مۇشۇ قىرغىزىستان قېچىپ چىقىپ، 95-يىلى قىرغىزىستانغا شۇ يىلى ماھالىقى ساقچى ئادەم ماخمۇت سوجاڭ دېگەن كىشى كېپىل بولۇپ، تۇغۇۋالسۇن دەپ، ئايادا خىتايلارغا گەپ قىلىپ يۈرۈپ قويۇۋەتكەندىن كېيىن، بۇ قېچىپ قىرغىزىستانغا بىر شەكىلدە ئاشۇ يەردىكى نورمال يۈك توشۇيدىغان قىرغىزلارنىڭكى ماشىنىسىغا پۇل بېرىپ، شۇ يەردىن قېچىپ چىقىدىكەن ئەمدى. چىقىپ، كېيىن فرانسىيەگە كېلىدۇ، 2010-يىلى، ھېلى ئاڭلايمىز-دە. تا ھازىرغىچە ئويلاپ باقايلى. يولدىشىنىڭ ھازىرغىچە ھېچقانداق ئىز-دېرىكى يوق. شۇ ۋاقتىدىكى قورسىقىدىكى بالا تۇغۇلۇپ، ھازىر ئىككى نەۋرىسى بولۇپ كېتىدۇ ئەمدى. ھازىر شۇ بالىلارنىڭ ئىككى، بۇ، شۇ قىزىنىڭكى ئىككى بالىسى بار. نەۋرىلىك بولۇپ كېتىپتۇ بۇ ھەدىمىز. ھازىرغا كەلگۈچە يولدىشى قاسىمجان قادىر ھەققىدە ھېچقانداق ئىز-دېرەك يوق. نە ئۆلۈكى، نە تىرىكى يوق. ئويلاپ باقايلى. بۇنىڭدەك خەلقىمىز بارىن جىھادىدا. ئەلۋەتتە، بۇ بىر ئىنساننىڭ بېشىغا كەلگەن مەسىلە ئەمەس ئەمدى. بۇ ۋەتەن ئۈچۈن خىتاينىڭ جىنايەتلىرىگە باش كۆتۈرۈپ، خىتاي تاجاۋۇزچىلىقىغا قارشى چىقىپ، نى-نى ئىنسانلارنىڭ، نى-نى ئائىلىنىڭكى مۇشۇنداق دۇنيا كۆزىمىز بىلەن كۆرگەن ۋاقتىمىزدا، تېرىپ-بىران بولۇپ كەتكەنلىكى، ۋەيران بولۇپ كەتكەنلىكىنى كۆرىمىز ئەمدى. مۇشۇنداق بولۇشىنى كۆز ئالدىدا بولسىمۇ، شۇ قەھرىمانلىرىمىز بۈگۈن شۇنى ياد ئېتىمىزكى، بۈگۈن 33 يىللىق ھارپا كۈندە تۇرۇۋاتىمىز. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا خەلقىمىز بارىن شېھىتلىرىنى ياد ئېتىپ، ئۇلارنى خاتىرىلەيدۇ، ئۇلارنىڭ روھىغا دۇئا قىلىدۇ. ئەسلىدە بىزنىڭ دۇئاغا ئېھتىياجىمىز بار. شۇ قەھرىمانلىرىمىز مۇشۇنداق خىتاينىڭكى ۋەھشىيلىكىنى بىلىپ تۇرۇپ، ھەر نەرسىنى كۆزگە ئالغان شەكىلدە قىلچىلىك ئىككىلەنمەي، بۇ تاجاۋۇزچىلارغا، بۇ زېمىندا مۇشۇنداق ۋەھشىيلىكلەرنى قىلىۋاتقان، ھېچبىر ئىنسانغا رەھىم-شەپقەت بولمىغان بۇ تاجاۋۇزچىلارغا مەيلى جېنىم كەتسۇن بۇ يولدا دەپ باش كۆتۈرۈپ چىققان قەھرىمانلىرىمىز ئەمدى. ھەممىسىنىڭ روھى شاد، روھى نۇر ئىچىدە بولسۇن دەپ دۇئا قىلىمىز. ئەنە شۇلارنىڭ روھىدىن بىزگە رەببىمىزنىڭ بىزلەرگىمۇ ئاتا قىلىشىنى تىلەپ ياشاۋاتىمىز ئەلۋەتتە. ۋىجدانلىق ھەر بىر شەرقىي تۈركىستانلىق. ئويلاپ باقايلى. ھازىرغا كەلگۈچە، ھەتتاكى مۇشۇ ھەدىمىز بىلەن پاراڭلاشقان ۋاقتىدا مەن مۇشۇ پروگراممىدىن بۇرۇن، بىر ھەپتە بولدى پاراڭلىشىۋاتقىلى. ھېلىھەم خىتاينىڭ مۇشۇنچە بولا بۇ جىنايەتلەر داۋام قىلغان، بېشىغا كەلگەنلەرنى سۆزلەپ بەرگەن، بىزگە ئوخشاش سۆزلەيدىغان ئۇيغۇرلار ۋە جازا لاگېر سىياسىتى چىقتى. بۇ نەچچە مىليونلىغان خەلقىمىزنىڭ جازا لاگېرىدا ئىكەنلىكىنى بىلىپ تۇرىدۇ بۇ مەخلۇقلار. لېكىن ئېكراندا نۇرغۇن گەپلەرنى قىلغان بار. ھېلىھەم مۇشۇ ھەدىمىزگە ۋاي چىقماڭ، سۆزلىمەڭ دەپ تۇرىدىغان مەخلۇقلار، بىزنىڭ تىلىمىزدا سۆزلەيدىغان مەخلۇقلار باركەن، ئويلاپ باقايلى. بۇ مىللەت قاچان ئويغىنىدۇ بۇ شەكىلدە؟ مۇشۇ ھازىرغىچە مۇنداق دەپ تۇرۇپ، يەنە مۇشۇنچە بولا جىنايەتنى كۆرۈپ تۇرۇپ، يەنە گەپ قىلماسلىق ھەققىدە گەپ قىلالىغان مەخلۇقلار ئەجەبا قانداق ياشايدىغاندۇ بۇ دۇنيادا بېشىنى كۆتۈرۈپ؟ بۇ مىللەتنى يەنە شۇ تاجاۋۇزچى ھەققىدە ئاۋازىنى چىقارماسلىققا ئۈندەپ، مۇشۇنچە بولا كېچىكىپ كېتىشىنىڭكى ئاخىرى بۇ ھەدىمىز دەپتىكى، مەن بۇ دۇنيادىن مۇشۇنداق ھېچبىر ئۈن-تىنسىز ئۈنۈمنى چىقارماي ئۆلۈپ كېتەمدىم، نېمە بولسام بولدۇم دەپ ماڭا تېلېفون قىپتۇ ئەمدى. ئويلاپ باقايلى. ھېلىھەم مۇشۇ ئەتراپىدىكى ئىنسانلارنىڭكى بېسىشى بىلەن ئۈنى، ئاۋازىنى چىقىرالمايۋاتقان نۇرغۇن ئىنسانلار بولۇشى مۇمكىن. بۇ ئىنسانلار پات يېقىندا ئاللاھنىڭ ئالدىغا چىقىدىغانلىقىنى، بۇ تاجاۋۇزچىلار ھەققىدە مۇشۇنداق گەپ قىلىمەن دېگەنلەرنىمۇ گەپ قىلغىلى قويمىغان مەخلۇقلار ئويلىشى كېرەك. مەن قانداق جاۋاب بېرەمەن؟ نومۇسسىزلارچە ئاللاھنىڭ ئالدىدا قانداق تۇرارمەن دەپ. ناھايىتى ئېچىنىشلىق ۋەزىيىتىمىز بىزنىڭ ئەسلى. ئويلاپ كۆرسەك بىز. ھەقىقەتەن، بۇ تېلېفون ھازىرغىچە كىرمىگەن بولسا، مەن يەردىن تېلېفون قىلىپ باقاي مەن ھەممىمىزگە. يەنە كىرەلمىدىمۇ يا قانداق بولدى؟ ئەسسالامۇئەلەيكۇم. ۋاي، ماۋۇ تېلېفوننىڭكى زاريادكىسىنى ئادەم جۆندەپ بېرىمەن دەپ نېمىسىدىن چىقىرىۋېتىپتۇ، ساشودىن چىقىرىۋېتىپ قاپتۇ. شۇڭا تېلېفون قىلدىم. مەن ئەمدى كىرەلمەيۋاتىمەن سىزگە. ھازىر كىرگەنتىم، سىز تېلېفون سىز ئابايقى ئوخشاش شەكىلدە ئاشۇ يەرگە ئىسىمنى يېزىپ، ئاشۇ بىر نەرسە ھەرپلەرنى يېزىپلا، ئاباي قىلغاندا قانداق قىلغان بولسىڭىز، شۇنداق قىلىپ كىرىڭ ھازىر. سىزنى ساقلاۋاتىمىز بىز. مەن قىلمىغانتىم، ئادەم قىلىپ بەرگەن، بۇ ئادەم كېتىپ قالدى-دە. ئۇنداق بولسا مەن سىزگە ئاباي چۈشەندۈر، ياق، ئاتىكەم ھەدە، مەن شۇ دېگەن يەرنى بېسىپ، ھازىر كىرگەنتىم، سىز تېلېفون قىلىپ قالدىڭىز، يوقاپ كەتتى. ھازىر باشقىدىن قىلىپ باقاي ئەمدى. بولدى، بولدى، ھازىر ئاشۇ شەكىلدە كىرىڭ ئۇنداق بولسا، ساقلاۋاتىمىز سىزنى. ماقۇل. بىردەم ساقلايلى، ھازىر كىرىپ قېلىشى مۇمكىن، ئەگەر قەتئىي ئۇلىنالمىسا، مۇشۇ شەكىلدە ئاۋازىنى چىقىرىپ قويۇپ بىلەن پاراڭلىشايلى. تېخى ئائىلىسىنىڭ بېشىغا كەلگەن پاجىئەنى ئاڭلىساڭلار ھەيران قالىسىلەر يا. سىڭلىسى بولسۇن، پۈتۈن ئۇرۇق-تۇغقانلىرى ئۆزى مۇشۇ چەت ئەلدىكى ۋاقتىدىمۇ ھازىرغىچە جازا لاگېرىدا تۇرۇۋاتقان سىڭىللىرى بار بۇ ئادىمىمىزنىڭكى. ئەسسالامۇئەلەيكۇم. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەجەب ئىچىم پۇشادىما تېلېفون. كىرەلمىدىڭىزمۇ؟ ھېچ قاملاشمايۋاتىدۇ، بايقىدا قىلساممۇ ھېچ چىقمايۋاتىدۇ. ئۇنداق بولسا مۇشۇنداق پاراڭلىشايلى بولدى. مۇشۇنداق ئاۋاز چىقىۋاتامدۇ ھازىر؟ ھە. ما كۆرۈرمەنلەرگە ئاۋاز مېڭىۋېرىدىغۇ؟ ھە، مېڭە. ئايادىم، ياق، ياق. مىيادەم دېسەم ئاڭلىمايدۇ مېنى. يا، مۇشۇ مىكروفونغا يېقىن ئەپ كېلەي. بولدى، ئۇنداق بولسا مۇشۇنداق پاراڭلىشىۋېرەيلى. سىز داۋام قىلىۋېرىڭ ئۇنداق بولسا، كەلگەن يېرىڭىزدىن باشلاپ. ھە، ماقۇل. سىز ئېكرانغا يان تەرىپىمگە سۈرەتنى چىقىرىپ قويساڭلار بولدى، ھېلىقى. ھە، گەپ قىلىڭ. شۇنداق قىلىپ، ئەنكىزە مەخمۇت ئاكام بوران بولۇپ مېنى چىقىرىۋەتتى. چىقىرىۋەتكەندىن كېيىن بىر ھەپتە دوختۇرخانىدا يېتىپ، قېنىم ئازلاپ، ئۆزۈم شۇنداق ئاجىزلاپ كېتىپتىكەنمەن. بىر ھەپتە دوختۇرخانىدا ياتتىم، ئۆيگە چىقتىم بىر ھەپتىدىن كېيىن. چىقىپ، شۇنىڭ بىلەن كىزى چوڭ دادامغا دېدىم، مەن كېتىمەن، مېنى بۇلار ئۆلتۈرۈۋېتىدۇ، دەپ ئاشۇنداق دېسەم، نە كېتىسىز دەيدۇ. مەن بىلمەيمەن نە كېتىشىمنى، دەپ شۇنىڭ بىلەن يولدىشىمنىڭكى بىر ئاغىنىسى بارتى. شۇ بالىغا تېلېفون قىلدىم، مەمتىمىن دەپ. مەمتىمىن، مېنىڭ بېشىمغا مۇشۇنداق كۈن كەلدى. مەن بىر يەرگە كەتمىسەم بولمايدۇ. دادام قېشىغا، ئۇ گەپنى ئوچۇق دېيەلمەيمەن. دادام قېشىغا چوقۇم بېرىشىم كېرەك. دادامنىڭ مىجەزى يوقكەن ئۇچتۇرپاندا، دەپ شۇنداق دېسەم، شۇنىڭ بىلەن سىز كېلىدىغان بولسىڭىز، مۇنداق، مۇنداق ماشىنا بارىدۇ، ئاشۇ ماشىنىغا چىقىپ سىز كېلىڭ، دەپ ئاشۇنداق دېدى. شۇنىڭ بىلەن مەن نەگە بارىمەن دەپ سورىسام، سىز ئالدىدا ئاقسۇغا كېلىڭ. ئاقسۇغا كەلگەندىن كېيىن ئايىقىنى بىز بېجىرىمىز دەپ ئاشۇنداق دېدى. ماقۇل دەپ، قىلسام، جىپقا ئوخشاش بىر ماشىنا كەلدى. كېلىپ مېنى شۇ ئاقسۇغا ئاپاردى. ئاقسۇغا ئاپىرىپ، ئاقسۇنىڭكى خەلق مېھمانخانىسى دەپ بىر مېھمانخانىغا ئورۇنلاشتۇردى. ئورۇنلاشتۇرۇپ، ئۇ يەرگە ئىككى ئۈچەيلەن كىردى. ئاشۇ ھەممىسى قاسىمجاننى تونۇيدىكەن. ۋاي، قاسىمجاننىڭ ئايالى مۇشۇنداق بوپتۇ. خوش، خوش. دەپ ھەممىسى. ھەممىسى باش قاتۇرۇشۇپ نېمە قىلدى. شۇنىڭ بىلەن ئەنكىزى مەمتىمىن دېگەن بالا، مېنىڭ ئاپام، ئاشۇ ئاتۇشنىڭكى توپ دېگەن يەر بار، ئاشەدىن، ئاشۇ بىشكەكتىن كەلگەن، ئۇ ياق بۇ ياقتىن كەلگەن. ھازىر ئاتىكەمەدە، ھازىر سىز تىلغا ئېلىۋاتقانلارنىڭكى، ئەگەردە ھاياتتا، ھازىر ھايات بولغان، ۋەتەندە بولغانلار بولۇپ قالسا، ئىسمىنى تىلغا ئالماي سۆزلەڭ. يەنە ما خىتاي ئىتلارنىڭ بىر نېمىسى تۇتۇپ كەتمىسۇن يەنە. ھە، ماقۇل. شۇنىڭ بىلەن قىزى، ئەشەدە ئاپام بار، شۇ ئاپامنىڭ قېشىغا بارسىڭىز، ئاپام ئاشخانا ئاچىدۇ. شۇ ئاشخانىغا بارسىڭىز، سىزنى بىر ئامال قىلىپ، ئاشۇلار يولغا سالىدۇ، دېدى، ھە، دەپ شۇنىڭ بىلەن. خوش. ئەتىسى ئاشۇ ماشىنا بىلەن مېنى ئاشۇ ئاتۇشنىڭكى توپ دېگەن يەرگە ئاپىرىپ قويدى. مەن ئۇ ياقلارغا بېرىپ باقمىغاندىكىن، شۇ توپ دېگەن يەرگە ئاپىرىپ قويدى. ئەنكىز ئاپىسىنىڭ ئىسمىنى دەپ بەرگەنتى، ئاپىسىنىڭ ئىسمى مۇشتاق، مۇشتاق، مۇشتاق بىر ئايال ئاشخانا ئاچىدىغان ئادەم بارمۇ مۇشەدە دېگەنتۇق. ۋاي، بار مۇشتاق. ئاشخانا ئاچىدىغان ئايال بار دەپ ئەكىردى، ئەكىرگەنتى. شۇ ۋاقىتلاردا مېنىڭ يېشىمدىكى 60 ياشلارغا يېقىنلاشقان ئايالكەن. شۇنىڭ بىلەن ۋاي، كەلسىلە بالام، دېدى. شۇڭا كىرىپ چاي پاي بەردى، چاي ئىچىپ، ۋاي، بۇ ياققا كەپ قاپلا بالام، نېمە قىلماقچىسىلەر دەپ ئاشا دېدى. ئەمدى ئۇ مەمتىمىن دەپ بوپتىكەن، بىر ئاغىنەمنىڭ ئايالى بارىدۇ، ئۇ بۇ دەپچۇ. مەمتىمىن يولغا نېمە، ئاغىنىسى، شۇ بالام يولغا سېلىپ قويغان ئايال سىلىمۇ دەپ ئاشا دېدىم. شۇنىڭ بىلەن بىز ئولتۇردۇق. ئولتۇرۇپ، ئۇ ياق بۇ ياقتىن گەپلىشىپ، نېمە بولغانتى دەپ، مۇشتا مۇشتا ئىش بولغان دەپ، بىراق بىر بارىسىنى ھەممىنى دېمىدىم، ئەمدى ئازراقنى دەپ بەردىم. دېسەم، ھە دەپ، بۇ بالىلار ئەمدى نېمىشقا ئاشۇ ئىشلارغا قاتنىشىپ قالغان بولغىيتتى؟ مېنىڭ بالام مۇشتاق قېچىپ يۈرۈۋاتىدۇ، ئۇ بۇ دەپ باشلىدى دەپ گەپتىن گەپ چىقىپ، شۇڭا كەچ بولدى، ئۇخلىدۇق. شۇنىڭ بىلەن مەن دېدىم، مەن مۇشتاق نېمىتى، مەن شۇ بىر ياققا كەتمەي، يا قازاقىستان، يا قىرغىزىستانغا ئۆتۈۋەتمەكچى. ماڭا نېمە، سىلىنىڭ بالىلىرى ماڭا شۇ ئاپام يول كۆرسىتىدۇ دەپ ئاشتا دېگەن، دەپ ئاشتا دېسەم، بولدى، مەن يول كۆرسىتىمەن، باشقا يول كۆرسىتەلمەيمەن. مېنىڭكى بىر قامچىبەك دېگەن بىر شوپۇرۇم بار، شۇ ياقتىن كېلىپ، مۇشتاق سىلىگە ئوخشاش بېشىغا كۈن چۈشۈپ قالغانلارنى 2500 دوللار يا بولمىسا 2000 يۈەن، ئاشۇنداق يوقلارنىڭكىنى ئاشۇنداق بەرسە، شۇ كاماز بىلەن ئەكېتىدۇ، ئۇنى ھېچكىممۇ تەكشۈرمەيدۇ، بۇ ياقتىمۇ تەكشۈرمەيدۇ، ئۇ ياقتىمۇ تەكشۈرمەيدۇ. تېرە توشۇيدىغان، كاماز ھەيدەيدىغان شوپۇر بۇ ھازىر كەلمەيدۇ، ئەمدى 15 كۈندىن كېيىن كېلەرمىكىن دەپ ئاشۇنداق دېدى. خوش، خوش. دېگەندىكىن بېشىمغا كۈن چۈشتى-دە، ئەمدى بۇ 15 كۈنگىچە مېنى ئىزدەپ سوراپ، بۇ يەرگە كەپ تۇتۇۋالام دەپ قورقۇۋاتىمەن. شۇنىڭ بىلەن ئايالغا دېدىم، 15 كۈنگىچە مەن مۇشۇ يەردە تۇرۇۋېرەي. ئەمدى سىلەرگە ئېغىرىممۇ چۈشمەيدۇ، مەنمۇ ئاشپەز، ئاشخانا ئېچىپ كۆنگەن، مەن مۇشۇ دۇكاننىڭكى ئاشۇ تاماق خېمىر يۇغۇرىدىغان ئىچىدە تۇرۇپ، مەن لەغمەنگە پىلتا، ئۇ بۇ نەرسىلەرنى قىلىپ بېرىپ، مەن تېشىغا چىقماي، مۇشۇ يەردە تۇرۇپ تۇرسام، كەلگەندە مېنى يولغا سېلىپ قويسىلىرى دېسەم، ماقۇل دېدى. شۇڭا دېگەندەك ئىچىدە خېمىر يۇغۇرۇپ، سەي توغراپ، پىلتا قىلىپ دېگەندەك ئاشۇلارنى ئىشلارنى قىلىپ بەردىم. ئەنە 15 كۈن، 20 كۈن دېگەندە شوپۇر كەلدى. كەلگەندىكىن ئاخشام تاماققا چاقىردى شوپۇرنى. تاماققا چاقىردى، شۇنىڭ بىلەن بىز تاماقنى يەپ، مېنىمۇ كۆرسەتمىدى. قامچىبەك، مۇشتاق، مۇشتاق، ئالدىدا مۇنداقلا بىر تاماق پەلتە قىلىدىغان، ئۇ بۇ يەردە مۇنداقلا بىر پەردە توساقلىق تام يوقچۇ، گەپ ئاڭلىنىپ تۇرىدۇ. مېنىڭ بىر تونۇشۇم بار، مەن شۇ نېمىگە ئەكېتەلەمسەن بىشكەككە؟ دەپ شۇنداق دېدى، دېگەندىكىن، ئۇ ئادەم دېدى، بەك خەتەرلىك بولسا ئەكەتمەيمەن، ھازىر تاموژنىلار بەك تەكشۈرىدىغان بولۇپ كەتتى. تەكشۈرۈپ قالسا، تۇتۇۋالسا چاتاق قىلىدۇ، دېدى. شۇنىڭ بىلەن بىر ئامال قىلىپ ئەكەت، ئەكەتمىسەڭ بولمايدۇ، دەپ، ئايال كىشى بەك خەتەرلىك، ئەكەتمىسەڭ بولمايدۇ، سەن نېمە بولغاندىكىن، جىق ئادەمنى ئەكەتتىڭغۇ، مۇشۇ ئەمدى ئاخىرقىسى بولۇپ قالسۇن، مۇشۇنى ئەكەت، دەپ ئاشۇنداق دېدى. دېگەندىكىن، ماقۇل، پۇلى بارمۇ، دېدى. دېگەندىكىن، پۇلى بار، دەپ ئاشۇنداق دېدى. دېگەن، نەچچە پۇلغا ئەكېتىسەن دېگەنتى. 500 دوللار دېدى. شۇنىڭ بىلەن 500 دوللارنى قاچان بېرىدۇ دەپ ئاشۇنداق دېگەنتى. مەيلى، تاموژنىدىن ئۆتكەندە بەرسىمۇ مەيلى، ھازىر بەرسىمۇ مەيلى، ئىشقىلىپ ئەكېتىمەن دەپ ئاشۇنداق دېدى. دېگەندىن كېيىن ئەمدى بىر ھېلىقى ئاغىنىمىزنىڭ ئاپىسى. خوش، خوش. شۇنىڭ بىلەن مۇشۇ بولدى، مۇشتاق بولدى، گەپنى تېشىپ قويدۇم، سىز 500 دوللار بېرىدىغان بولدىڭىز، دەپ شۇنداق دېدى. ماقۇل دەپ، شۇنىڭ بىلەن نەرسىلىرىمنى تەييارلاپ، ئەتىگە تەييار بولۇپ تۇرسۇن دېدى. ئەتىگە تەييار بولۇپ تۇردۇم. تەييار بولۇپ تۇردۇم، شۇنىڭ بىلەن كامازنىڭكى نېمىسىگە كېچىدە، كامازنىڭ كەينىدە مۇنداق ياتىدىغان يەرگە مېنى يوتقان كۆپنىڭ ئارىسىغا تىقىۋەتتى. شۇنى بېشىمنى چىقىرىپ قويدى، شۇ تۇنجۇقۇپ ئۆلۈپ قالماڭ دەپ. شۇنىڭ بىلەن ئۇ يەردە شۇ ياتتىم. ياتىپ تاموژنىلارغا كەلگەندە، ھوي دەپ قويۇپلا ئۆتۈپ كېتىدۇ. تەكشۈرمىدى ئانچە. شۇنىڭ بىلەن قىرغىزنىڭ تاموژنىسىغا كەلگەندە قىرغىز بىلەن ھوي دەپ قويۇپ ئۆتۈپ كېتىدۇ. ئاشۇنداق قىلىپ شۇنىڭ بىلەن ئۆتۈپ كەتتۇق. ئۆتۈپ شۇ ئۇيغۇرلارنىڭكى ئاچقان بازىرى بارتى. خوش. بازىدا. شۇ ئۇيغۇرلارنىڭ بازىرىغا ئەكەپ قويدى. ئەكەپ قويغانتى. نەگە بېرىشىمنى بىلمەيمەن. ئۆزۈم بىشكەك دېگەن بىلەن كىمنى تونۇيمەن، ھېچكىمنى بىلمەيمەن. قاسىمجاننىڭ تۇغقانلىرى تۆكۈلداشتا يەردە بىر تۇغقانلىرى بار. 80 نەچچىنچى يىللىرى ئۈرۈمچىگە كەلگەن ئۇلار. ئۇلارنى بىلمەيمەن، نەگە بېرىشىمنى بىلمەيمەن. شۇ نېمە قىلىپ تۇرسام، مەن ئاڭغىچىلىك شۇ تۇربازنىڭ ئىچىگە بىر قولۇمدا سومكا كىردىم. كىرسەم، شۇ ئۈرۈمچىدە تونۇشىدىغان بىر مۇنداق دوستىمىز بار، ئەمدى بەك يېقىن ئەمەس، سائادەت دېگەن. خوش، شۇ سائادەت، ۋاي، سەن كەپ قاپسەنغۇ بۇ يەرگە دەپ دېدى. ھە، كەلدىم. سىلەر بىلەن تىجارەتنى سىلەر قىلامسىلەر، مەن سىلەرگە ياردەملىشەي دەپ كەلدىم دېسەم، كۈلۈپ، ھە، بوپتۇ، ياخشى. يۈرە دۇكانغا دېدى، ھە دەپ كىردىم. كىرسەم يولدىشى باركەن، ۋاي خۇدايىم، بۇ يولدىشى تۇرسا بۇ يەردە مەن قانداق قىلامەن دېسەم، ۋاي تارتىنما، بۇ دېگەن مۇساپىرچىلىق، ھېچنېمە بولمايدۇ دەپ ئاشۇنداق دېدى. شۇڭا تاماق ئېتىپ يەپ، ئۇ كۈنى ئەشەدە قونۇپ قالدۇق. قونۇپ قېلىپ شۇنىڭ بىلەن. قونۇپ قېلىپ شۇنىڭ بىلەن سائادەت، نېمە كەپ قالدىڭ؟ دەپ، قانداق كەپ قالدىڭ؟ پاسپورتۇڭ بارمۇ؟ ئۇ بۇ دەپ ئاشۇنداق دېدى. پاسپورتۇم يوق دېمىدىم ئۇنىڭغا بىر شۇ قالمىسۇن دەپ. پاسپورتۇم بار، كەلدىم. تىجارەت قىلاي دەپ كەلدىم دەپ ئاشۇنداق دېسەم، مەن ياخشى بوپتۇ كەلگىنىڭ. تىجارەت قىلىمەن دېسەڭ، پۇلۇڭ بولسا نېمە قىلغىن، نېمە، كامىلجان نېمىگە بېرىپ، دۇبەيگە بېرىپ مال ئەكېلىدۇ، بىز مۇشۇ يەردە ساتىمىز. پۇلۇڭ بولسا تەڭ قىلساڭ بولدى. باشتا دېدى، ھە دەپ شۇنىڭ ئازراق پۇل. ئاتىكە ھەدە، بۇ ھازىر 1900 مۇشۇ، ھازىر سىز دېگەن ۋاقىت، يەنى 95-يىلى نەچچىنچى ئاي؟ 95-يىلى شۇ ماينىڭ ئاخىرىسى ۋاقلا. ھە، 5-ئاينىڭ ئاخىرى. 5-ئاينىڭ ئاخىرى قىرغىزىستانغا، قىرغىزىستانغا مۇشۇ شەكىلدە 5-ئاينىڭ ئاخىرى قىرغىزىستانغا باردىڭىز. تا ئاندىن ئەمدى قىرغىزىستاندىكى، ئاتىكەم ھەدە، قىرغىزىستاندىكى پۈتۈن جەرياننى، ئۇ يەردە تارتقان نېمىلىرىڭىزنى سۆزلىدىڭىز ماڭا، مەن ھەممىنى ئاڭلاپ بولدۇم. بۇنى ئېكراندا سۆزلەشنىڭ مەنچە ھېچقانداق ھاجىتى يوق كۆرۈرمەنلىرىمىزگە. ئۇ يەردە نۇرغۇن ئىشلارنى تا 2004-يىلى ب د ت گە مۇراجىئەت قىلغۇچە شۇ يەردە ياشىدىڭىز. ھەتتا 2010-يىلغىچە ياشىدىڭىز، شۇنداقمۇ، قىرغىزىستاندا؟ ئەلۋەتتە، بۇ ئەمدى ھەر بىر مۇساپىرنىڭكى، مەن بۇ چەت ئەلدىكى ياشىغان، ئەلۋەتتە، شۇ خىتاينىڭ تاجاۋۇزچىلىقى سەۋەبلىك، خىتاينىڭ بۇ نومۇسسىزلىقى سەۋەبلىك سىز ۋەتىنىڭىزدىن ئايرىلىپ، ۋەتىنىمىزدىن ئايرىلىپ چىقىپ، بۇ كۈنلەرنى ھەر بىر مىللىتىمىزدىكى ھەر بىر كىشى چەت ئەلگە مۇنداق خىلمۇ خىل يوللار بىلەن چىققان خەلقىمىز تۈرلۈك جاپالارنى، خىلمۇ خىل ئىشلارنى باشتىن كەچۈردى ئەمما. ئەلۋەتتە، بۇ ئەمدى شەخسىي ياشىغان مەسىلىلەر بولغاچقا، مەن بۇنى تىلغا ئېلىپ، بۇ يەردە نۇرغۇن كۆرۈرمەنلەرنىڭ ۋاقتىنى ئېلىشنى خالىمايمەن. 2010-يىلى 12-ئايدا ئاخىرى سىز مۇشۇ ب د ت گە مۇراجىئەت قىلغاندىن كېيىن، 2010-يىلى فرانسىيەگە قوبۇل قىلىنىپ. 2004-يىلى، 2004-يىلى بۇ نېمىگە مۇراجىئەت قىلدىم. ئاڭغىچىلا قىزىم، 95-يىلى قىزىم تۇغۇلدى. ئاڭغىچە بىشكەكتە ئاشۇ قاسىمجاننىڭ بىر تۇغقىنى، تام، ئۇنى تۈگەپ كېتىپتىكەن، بۇ يەردە تۇغۇلسا بالىغا ھېلىقى فامىلە بېرىدىغان ئىش باركەن، فامىلە بەرمىسە بولمايدىكەن. شۇنىڭ بىلەن ئاشۇ ئادەم، ۋاي، ماڭا توي قىلىسىز دەپ تۇرۇۋالدى. ماقۇل دەپ بۇ ئادەم بىلەن نىكاھ ئوقۇپ، ئاشۇ ئادەم ئىگىدارچىلىق قىلدى بىزگە. خوش، خوش، خوش. ھە. شۇنداق قىلىپ، مەن 2004-يىلى BDTغا ئەزا بولدۇم مەن. 2004 مۇراجىئەت قىلدىڭىز، 2010-يىلى ئاندىن كېيىن قوبۇل قىلدىما؟ ياق، 2004-يىل شۇ زامان قوبۇل قىلدى. لېكىن فرانسىيەگە كەتكەن ۋاقتىڭىزنى دەيمەن. ياق، قوبۇل قىلدى، شۇ 2004-يىلى BDT قوبۇل قىلدى، قوبۇل قىلىپلا مېنى شىۋېتسىيەگە يوللىدى. شۇ ۋاقتىدا پەرخ ئەكبەر، ئۇ بۇ دېگەن ناھايىتى خوتەن، نېمە، قەشقەرلىك، ئاشۇ ئىشلار بىلەن مۇناسىۋىتى بار، نېمە، ئالىم دېگەن بالىلار بارتتى. ئاشۇلار سرازۇ كەتتى، ئۇلار شۇ ۋاقتىدىلا كەتتى، شىۋېتسىيەگە ھەممىمىزنى يوللىغان. خوش. شىۋېتسىيە مېنى ھېلىقى يېشىم 40 ياشلاردا بولغاندىكىن، ھېلىقى يا ياش ئەمەسكەن، يا ھېلىقى چوڭ ئەمەسكەن دەپ ئىشقىلىپ ئالمىدى. ئۇنىڭدىن كېيىن كاناداغا يوللىدى، ئۇمۇ ئالمىدى. ئامېرىكىغا يوللىدى، ئۇمۇ ئالمىدى. ئاۋسترالىيەگە يوللىدى، ئۇمۇ ئالمىدى. نوۋى زېلاندىيەگە يوللىغانتى، قىزىم ئۇنىمىدى، بارمايمەن، ئۇ يەردە ئېلان چېقىپ ئۆلتۈرۈپ قويىدىكەن ئادەمنى دەپ تۇرۇۋالدى. ھە، بوپتۇ دەپ، ئۇنىڭدىن ئۆزىمىز ئاتكاز قىلىپ قىلساق، كېيىن فرانسىيە قوبۇل قىلىپ قالدى. فرانسىيەگە كەلدۇق. 2010-يىلى 12-ئاينىڭ 22سى كەلدۇق. 2010-يىل 12-ئاينىڭ 22-كۈنى. شۇ كۈندىن باشلاپ، ئۇنداق بولسا، ھازىرغىچە فرانسىيەدە ياشاۋاتىسىز. ھە. خوش. ئەلۋەتتە، يەنى سائەتلەرچە سۆزلىسەك تۈگىمەيدىغان بىر ھايات ئەمدى، ئەلۋەتتە، بۇ تا 2010-يىل 12-ئاينىڭ 22-كۈنى فرانسىيەگە كەپ بولغان ۋاقىتقىچە بولغان. ۋە ئۇ يەرگە كەلگەندىن كېيىن، ئەلۋەتتە، بۇ ئائىلىڭىزگە كەلگەن پاجىئە ھېلىھەم داۋام قىلىۋاتىدۇ. تۈرلۈك شەكىلدە پەرزەنتىڭىز تۇغۇلۇپ، چوڭ بولۇپ، ھەتتا ھازىر نەۋرىلىك بوپسىز. مۇشۇنچىۋالا نۇرغۇن ئېغىر كۈلپەتلەرنى باشتىن كەچۈرۈپسىز ئەمدى. ۋە ئۇنىڭ كەينىدىن ئۇرۇق-تۇغقانلىرىڭىزغىمۇ، مەسىلەن، ۋەتەندىكى رەسىملىرى بىر قانچىسىنىڭ بار، مەسىلەن، ئىنىڭىز بولسۇن، بۇلارنىڭ بېشىغىمۇ قانداق پاجىئە كەلگەنلىكىنى سۆزلىدىڭىز. ئەمدى بىۋاسىتە ۋەتەندىكى ئۇرۇق-تۇغقانلىرىڭىزنىڭ بېشىغا كەلگەن پاجىئەلەر ھەققىدە سۆزلىگەن بولسا، ئالدى بىلەن ئىنىڭىز ھەققىدە سۆزلەمدۇق؟ سىز بىلەن بىللە بىر رەسىم بارمۇ يەردە چۈشكەن؟ ماقۇل. ئىنىم مېنىڭكى، ئىنىم 69-يىلى تۇغۇلغان. خوش. 69-يىلى تۇغۇلغان. ئاشۇ خىتاي شۇ ۋاقتىدا قىيناپ بىزنى، دادامنى، ھېلىقى دادام كۆنچى كارخانىسىدا ئىشلەيتتى، خۇرۇم چىقىرىدىغان زاۋۇتتا. دادامنى ئاشۇ خۇرۇم، ھېلىقى ئۆزىمىزنىڭ تۇغقانلىرى، تۇغقانلىرىمىز دەپ دادام ئىشقا ئېلىپ، ئىشقا كىرىپ قىلسا، ئاشۇنداق خىتايلارغا سېتىپ، دادامنى ھېلىقى مەدەنىيەت ئىنقىلابى دەپتىكەن، شۇ ۋاقىتلاردا ئاشۇنداق بولغانىكەن. دادامنى ئاشۇ تۈرمىگە شۇ ھېلىقى شۆشۈبەن دەپ ئەكىرىۋېلىپ، ئەشەگە سولاپ، ئاپام بىلەن شۇ ۋاقتىدا مەن كىچىكتىم، ئاپام قورسىقىدا. شۇ بىزنى ھېلىقى بىر ئۇچتۇرپاننىڭ يامانسۇ دېگەن بىر يەر بار، ئەشەگە ئۆستەڭ چاپىسىلەر دەپ پۈتۈن ئادەمنى ئەشەگە چىقىرىۋەتكەن. ئەشەگە ئاپام بىلەن مەن ئىككىمىز ئۆستەڭ چاپىدىغانغا ئەشەگە ئاپام قورسىقىدا شۇ بار، شۇنداق سوغۇق. قايسى ئايلاركى بىلمەيمەن، ئىشقىلىپ كىچىك، مەن سوغۇق، ھازىر ئېسىمدە بار، مۇنداق ئېسىمدە بار. جىق ئادەملەر بىر ئۆيدە ياتاتتۇق، ئاشۇنداق ئاپاملار ئەتىگەن چىقىپ تاشلارنى يىغىپ ئاشۇنداق قىلاتتى. ئاشۇنداق قىلىپ شۇ دادامنى ئاشۇ نېمىدە، ھېلىقى كۆنچى كارخانىسىدا شۇ ئۇرۇق-تۇغقانلىرىمىز ئۆزىمىزنىڭ سېتىپ، كۆننى ئوغرىلاپ ساتقان، ئۇ قىلغان، بۇ قىلغان، خەق بىزنى ئىشلىتىپ قويۇپ، قولىنىڭ كەينىگە تۇتۇپ يۈرگەن دەپ ئاشۇنداق قىلىپ دادامنى سېتىپ، دادام شۇ ۋاقىتلاردا ئاشۇ سولاپ قويغان دادامنى مەدەنىيەت ئىنقىلابىدا. ۋاقتىدا مەن كىچىك، دادامنى بەك ياخشى كۆرەتتىم، رەھمەتلىك دادام بەك، داداممۇ بەك ياخشى كۆرەتتى مېنى. شۇنىڭ بىلەن بىر كۈنى دادامنى كۆرگۈم كەپ كېتىپ بارسام، دادامنى ئورۇندۇقنىڭ ئۈستىگە چىقىرىپ قويۇپ، دادامنىڭ بوينىغا ئاغامچا بىلەن بىر تاشنى باغلاپ ئېسىپ قويۇپتۇ. ئاشۇ نېمىدە، دېرىزىدىن قاراپ يىغلاپ كەتتىم، دادا دەپ ۋارقىرىسام، دادام ئاڭلاپ، دادام بېشىنى كۆتۈرۈپ، ماڭا قارايمەن دەپ يىقىلىپ چۈشسە، ھېلىقى ئۇيغۇرلار، ئۆزىمىزنىڭ تۇغقانلىرى ئۇيغۇرلار شۇ دادۈيجاڭ، شودۈيجاڭلار، ئاشۇلار دادامنى تېپىپ ئۇرۇپ، يەنە چىقىرىپ، ئورۇندۇقنىڭ ئۈستىگە چىقىرىپ، ئاشۇ دادامنى يەنە بوينىغا تاشنى ئېسىپ قويدى. شۇنىڭ بىلەن ئاڭغىچە ئاپام مېنى ئەكەتتى. شۇنىڭ بىلەن بىزنى ئاشۇ ئاپامنى، دادام يوق، ئاپامنى ئىشلەيسەن، ئاشۇ ھېلىقى ھاشاغا ئىشلەيسىلەر دەپ، شۇ ۋاقىتتا ھاشا دېگەن بىر نېمە بارتىكەن. شۇ ۋاقىتتا كىچىك بولغاندىكىن ئاپام بىلەن ئىككىمىزنى ئاشۇ ھاشاغا ئەۋەتىۋەتتى. شۇنىڭ بىلەن بىر ئايدا ئىشلىدىمۇ، ئىشقىلىپ ئازراق ۋاقىت ئىشلەپ كەلدى. ئاپام تۇغىدىغان ۋاقىت يېقىنلاشتىغۇ دەيمەن. يەنە كەلدۇق. ئاشۇ ئۆيىمىزگە يېنىپ كەلدۇق. يېنىپ كېلىپ ئۇزاق ئۆتمەيلا ئاپام تۇغۇپ، ئاپام تۇغۇتتا، ئاپام ئۆلۈپ كېتىپ، قورسىقىدىكى ئۇكام ساق تۇغۇلدى. ھازىرقى ما رەسىمدىكى ئۇكىڭىز؟ ھە، ئۇكام ساق تۇغۇلدى، ئاپام ئۆلۈپ كەتتى تۇغۇتتا. شۇنىڭ بىلەن مەن شۇ ۋاقتىدا 5 ياش، ھېچ قارايدىغان ئادەم يوق. دادام بولسا، دادام ئاغرىقچان بولۇپ قالدى. تاشنى ئېسىپ قويۇپ ئۇرۇۋېرىپ، دادام دۈمچەك بولۇپ قالدى. بىر مۇنداق بىر مۈرىسى ئېگىز، بىر مۈرىسى پەس بولۇپ قالدى. ئاشۇنداق قىلىپ، شۇنىڭ دادام ئۇزاق ئۆتمەي نېمە قىلدى، ئاڭغىچىلىك ئاپام ئۆلۈپ كەتتى. مەن يالغۇز نېمە قىلىمەن دەپ قەشقەرگە بېرىپ، قەشقەردىن بىر ئايالنى چىقتى. ئۇ ئايالنىڭ بەك ئۆگەيلىكى قاتتىقكەن. ئاشۇ بىزنى بەك ئۆگەيلەپ، مېنى ئۇرۇپ، ئاشۇ يا تاماق بەرمەي، يا كىيىم بەرمەي، ئاشۇنداق قىلىپ خارلاپ، شۇنىڭ بىلەن ئۈرۈمچى دادامنىڭكى ھەدىسى بارتتى، ئاشۇ جالەنگۈەندە ئىشلەيدىغانچۇ، بوۋگەندە. شۇ بوۋگەندە ئىشلەيدىغان ھەدىسى چىقىپ كېتىپ باشلار چوڭ قىلدى. ئەنكىز ئۇلار ھېلىقى بوۋگەندە بولغاندىكىن، ئۇيغۇرچە مەكتەپ 20-باشلانغۇچ، دوستلۇقنىڭ نېرىسىگە بېرىش كېرەك. ئۇ يەرگە ئەمدى ئاپىرىپ قويىدىغان ئادەم يوق، ماشىنىلار جىق ئۆتىدىغان يول دەپ، بۇلار مېنى مەكتەپكە بەرگىلى ئۇنىمىدى. ئاشۇ بوۋگەننىڭ نېرىسىدا بىر خىتاي مەكتەپ بەرگەنتى، ئۇ ۋاقتىدا مەن 10 ياش ۋاقتىم بولغاندىكىن، ئۇ بىرىنچى سىنىپقا بەرسە، ھەممە بالىلاردىن مەن چوڭ، خىتايلارنىڭ بالىلىرى كۈلۈپ زاڭلىق ئېتىدۇ، شۇنىڭ بىلەن گاھىدا ئوقۇغۇم كەلمەيدۇ. ئاشۇنداق قىلىپ ئىككىنچى سىنىپقىچە، ئۈچىنچى سىنىپقا چىققاندا مەن دېدىم، ئوقۇمايمەن دەپ ئاشۇنداق دېدىم. دېسەم، ھە، بوپتۇ دەپ، ئاڭغىچىلىك ئاپامنىڭ كۆمەس بولۇپ قالدى. شۇ ئاپامنى ئۇ ياق بۇ ياققا يۆتكەپ يۈرۈپ، ئاشۇنداق قىلىپ، 18 ياش، 17 كىرگەندە ئاپام تۈگەپ قالدى. شۇنىڭ بىلەن يوجىنگە تۇرىدىغان تاغاملارنىڭ ئۆيىگە كەتتىم. ئەشەدىن قاسىمجان بىلەن توي قىلىپ، ئاخىرى شۇ ئەسلىدە ئاتىكەم، سىز ئەسلىدە پۈتۈن، يەنى ئويلاپ بېقىڭ، يەنى بۇ سىزنىڭ خىتاينىڭ بۇ تاجاۋۇزچىلارنىڭ زۇلۇمىنى سىز ئەسلىدە قاسىمجان بىلەن توي قىلغاندىن كېيىن، يولدىشىڭىز تۇتۇپ كەتكەندىن كېيىن ئەمەس، تا سىزنىڭ ئائىلىڭىز، دادىڭىزدىن تارتىپ قاراپ بېقىڭ، يەنى بۇ ئىپلاسلارنىڭكى ۋەھشىيلىكىنى شۇ ۋاقىتتىن تارتىپ ياشاپتىكەنسىلەر، كىچىك ۋاقتىڭىزدىن تارتىپ. ھېلىھەم داۋام، دۇنيا بىلىشى كېرەك بۇ جىنايەتلەرنى. بىلىمەن، دادامنى ئېسىپ قويۇپ، دادامنىڭ بوينىغا تاشنى ئېسىپ قويۇپ، ئورۇندۇقنىڭ ئۈستىگە دەسسە چىقىرىپ قويۇپ، ئورۇندۇقتىن مېنى كۆرۈپ، دادا دەپ ۋارقىرىسام، دادام ماڭا قارايمەن دەپ بېشىنى كۆتۈرۈپ يىقىلىپ چۈشسە، ئاي، تېپىپ كېلىپ ئۇرۇپ، يەنە ئۈستىنى مېنىڭ ئۈستىگە چىقىرىپ قويۇپ، ئورۇندۇقنىڭ ئۈستىگە. ئاشۇنداق قىلغانلىرىنى كۆزۈم بىلەن كۆرگەن. ئاپامنىمۇ ئاشۇ بىكارغا ئىشلىتىدىغان، ھاشارغا چىقىڭلار دەپ، ئاشۇ تاماقنىڭ تايىنى يوق، ئۇماش بېرەتتى ئەشەدە. مەنمۇ ئاپام بىلەن بىللە بولغاندىكىن، ئاپام تاش تەرسە، مەنمۇ كىچىك قوللىرىم مۇزلاپ كېتەتتى. تاشلارنى تېرىش بېرەتتىم، ئاپام جاپا تارتمىسۇن. ئاشۇ 5-6 ياش ۋاقتىڭىزدا؟ 5 ياش ۋاقتىم، شۇ مەن 5 ياش ۋاقتىمدا ئۇكام تۇغۇلدى. ئاشۇ ئاپامنىڭ كەينىدە يۈرۈپ تاشلارنى تېرىشىپ بېرەتتىم. ئاشۇنداق قىلىپ يوغان ئۆستەڭ سالغان ئەشەگە. بىزلا ئەمەس، بەك جىق ئادەملەر، ئۇ ئەر-خوتۇن، كىچىك بالىلار. قاراپ بېقىڭ، بۇ زۇلۇمنى، شۇنى بىلىش كېرەككى، بۈگۈنكى يېڭى ياشلىرىمىزمۇ، دۇنيا بىلىش كېرەككى. ئاشۇ دەۋردە تارتقان ئۆستەڭ چېپىش، ئۇ بۇ دېگەن ھاشا دېگەن نومۇسسىزلىقلار بۈگۈنكى، ھازىرقى مۇشۇ يىللاردىمۇ داۋام قىلىۋاتىدۇ. ھازىر ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى بەزى سۈرەتلەر ئاشكارىلانغان سىنلارنى قارىسىڭىز، ئوخشاش، يەنى چوڭ ئاپىلىرىمىز سۆزلەۋاتقان ھېلىقى قانداق زۇلۇم تارتقان بولسا، ھېلى ھەم بۈگۈنمۇ ئوخشاش خەلقىمىز ھېلى ئۆستەڭ چاپ، ھېلى قۇملۇقتىكى بىر يەرنى بىر نەرسە قىل، ئۇنى يۆتكە، بۇنى قىل. توختىماستىن بۇ نومۇسسىزلىقلار، ئويلاپ بېقىڭ يەنى. شۇ ۋاقىتلاردىن تارتىپ مانا ئۇكام تۇغۇلدى، ئۇكام تۇغۇلۇپ، ئاپام ماۋۇ شۇ نېمىدە ئۆستەڭ چاپقاچقا جاپا تارتىپ كېتىپ، تۇغۇتتا يامان قىينىلىپ كېتىپ، ئاپام تۇغۇتتا ئۆلۈپ كەتتى. ئۇكام ساق قالدى، باقىدىغان ئادەم يوق، ئۇكامنى مەن كىچىك. قوشۇل دادام ئاشۇ، دادام ئەمدى چوقۇراق ئادەمتى، پۇل جىق بولغاندىكىن بۇرۇن ھېلى باشلىقلار ئۇ بۇ، ۋاي ئوسمانجان دېسە، ئوسمانجان دادام خۇرۇم ياسايدىغان ئادەمتى. ئۇ شەھەر، بۇ شەھەرگە كېتىپ، ئۆگەي ئاپامنى ئەچىقىپ، ئۆگەي ئاپام بىزنى شۇنداق قىيناپ، شۇنىڭلا ئۇكامنى مەن ئۆزۈم بېقىپ چوڭ قىلغانتىم ئۇكامنى. ئاشتاق قىلىپ شۇنىڭ بىلەن ئۈرۈمچىگە چىقىپ، ئۇ ھېلىقى ئىشلار بولدى. ئۇنىڭدىن كېيىن شۇ ئاشخانىنى ئۇكامغا تاشلاپ بېرىپ كەلگەنمەن. بۇ ئۇكىڭىز قانداق بولدى؟ بۇ ئۇكىڭىز بېشىغا نېمىلەر كەلدى؟ بۇ ئۇكامنى بېسىپ مەن كەتكەندىن كېيىن ئۇكامنى ساقچىلار شۇ ئاچاڭ قېنى دەپتىكەن، ئاچامنى مەن بىلمەيمەن دېسە، بۇ ئاشخانىغا سەن قانداق كىردىڭ دەپتىكەن، چوڭ دادام ئاشخانىغا مەن كىردىم، مەن قېرى ئىشلىيەلمەيمەن دەپ نېمە قىلغاندىكىن ئۇكامنى ساقچىغا ئاپىرىپ ئۇرۇپ، قاتتىق ئۇرۇۋەتكەنمۇ، دەمباڭ بىلەن كۆزى كۆرمەيدىغان، بىر كۆزى كۆرمەيدىغان بولۇپ قاپتۇ ئىنىمنىڭكى. بىر كۆز كۆرمەيدىكەن، تېشىپ چىقىپ كېتىپتىكەن بىر كۆزى. ئاشتاق قىلىپ شۇنىڭلا ئۇ يەردىن چىقىپ، ساقىيىپ، ئۇ بۇ بولۇپ، شۇ ئانچە-مۇنچە ئۇچتۇرپاندىن دۇكان ئېچىپ، ئۇ يەردىن ھېلىقى ئۆي جاجۈ سايمانلىرىنى ئاپىرىپ سېتىپ، ئاشتاق قىلىپ يۈرسە، شۇنىڭ بىلەن قانداق بولغان؟ مۇشۇ 2017-يىل تۇتۇۋالغانمۇ، 2016-يىل، 2016-يىلى تېلېفوندا گەپلىشىپ تۇراتتۇق. 2017-يىلى 5-ئايدا تېلېفون ئۈزۈلۈپ قالدى. شۇنىڭدىن كېيىن تېلېفون ئالاقە قىلالمىدۇق. يەنە بىر سىڭلىم بارتى، يەنە مېنىڭ رەسىمدە مېنىڭ قېشىمدا تۇرغان تۇنساگۈل دېگەن، تۇنساگۈل ئوسمان. ھازىر چىقىدۇ سىڭلىڭىزنىڭكىمۇ. ھازىرغىچە ئىز دېرىكى يوق بۇ ئىنىڭىزنىڭ يەنى. خوش، ئەمدى سىڭلىڭىزنىڭكى. ئىز دېرىكىنى مەن سوراپ، ئۇ يەر بۇ يەردىن سوراپ، مەن بىر تونۇشلار بارتى، شۇلاردىن سوراپ ئالدىم. بۇ ھازىر ما ئېكراندا چىقىۋاتقان سىڭلىڭىزغا كېلەيلى ئەمدى ھازىر. ئېكراندا كۆرەلمىدىڭ راست ھازىر. سىزنىڭ يېنىڭىزدىكى ھازىر. ۋىدېئونى ئاچقىلى بولمامدۇ؟ ۋىدېئونى ئاچساق كۆرۈنەمدۇ؟ توختاڭ، ھە. كۆردىڭىزمۇ؟ كۆردىڭىزمۇ؟ ھە، كۆردۈم. ھە. سىزنىڭ يېنىڭىزدا تۇرغان سىڭىللىرىڭىزنىڭ ھەققىدە گەپ قىلىڭ ئەمدى. ھە، مېنىڭ يېنىمدا تۇرغان، مېنىڭ يېنىمدا تۇرغان سىڭلىم، ئۇ مېنىڭ دادا بىر، ئاپا ئۆگەي سىڭلىم. يەنە ماۋۇ قايسى يەنە؟ يېنىمدا تۇرغان مېنىڭكى دادا بىر، ئاپا ئۆگەي سىڭلىم. مېنىڭ يېنىمدا تۇرغان ئاپامنىڭ سىڭلىسى رازىيەم. ئۇنىڭ يېنىدا تۇرغان ئۇنىڭ قىزى ئامىنەم. ئىسىملىرىدىن باشلاڭ. ئىسىم بىر باشتىن، ئىسىملىرىدىن. ئىسىملىرىدىن بىر باشتىن. تۇنساگۈل ئوسمان، تۇنساگۈل ئوسمان 72-يىلى تۇغۇلغان. سېرىق، ئەڭ چەتتىكى سېرىق كۆينەكلىكما؟ ياق، مېنىڭ يېنىمدا تۇرغان. مەن ھېلىقى چېچىنى سېرىق بويىۋالغان مەن. ھە، ھە. سىزنىڭ يېنىڭىزدا تۇرغان. مېنىڭ يېنىمدا تۇرغان ھېلىقى يېشىل كوپتا كىيىۋالغان، چېچى ئۇزۇنراق، ئۇ مېنىڭ سىڭلىم تۇنساگۈل ئوسمان. ھە، خوش. تۇنساگۈل ئوسمان قاچان تۇتۇلۇپ كەتكەنلىكىنى بىلدىڭىز؟ بىر باش. قاچان تۇتۇلۇپ كەتكەنلىكىنى بىلمەي، قاچان تۇتۇلۇپ كەتكەنلىكىنى بىلمەيمەن. خەۋىرىنى ئاڭلىشىمچە، بىر مەنتىمىن دەپ بىر بالىغا تېگىپتىكەن، مەكىتلىك بالىغا. ھە، ھە. ئۇ بالىنىڭكى، ئۇ بالىنىڭ بىر فېرمىسى باركەنتۇق. نېمە فېرمىكى بىلمەيمەن. ئىشقىلىپ، ئاشۇ تۆت بالا تۇغقاندىن كېيىن، پۇل، سەن ھېلىقى پىلاندىن سىرت بالا تۇغۇپسەن دەپ، بىر بالىسىنى ئۇچتۇرپانغا ئاپىرىپ قويۇپتىكەن. ئۇنىمۇ ئۇقۇپ قېلىپ، ئۇنىڭغىمۇ ئىشتىراپ سېلىپ، شۇنىڭ بىلەن تۆتىنچى بالىنى تۇغمايسەن دەپتىكەن. قىز ئۇ بالىنى مەكىتكە ئاپىرىپ تۇغۇپ ئەكەلگەن ئوخشايدۇ. ھە، مانا، مانا، مانا. ھە، ھە، مانا يېقىن كۆردۈم. ماۋۇ مېنىڭ يېنىمدىكى سىڭلىم-دە ئەمدى، مانا مېنىڭكى. يېشىل كوپتا كىيىۋالغان، چېچىنى مۇنداق ئالدىغا چۈشۈرۈۋالغان مېنىڭ سىڭلىم. تۇنساگۈل ئوسمان. خوش، خوش. ماۋۇ مېنىڭ يېنىمدىكى ئەترەن كۆينەك كىيىۋالغان رازىيەم. رازىيە مامۇت. خوش. رازىيە مامۇت بۇ ئاپامنىڭ سىڭلىسى. ما يېنىدىكى ئامىنەم قىزى. ئامىنە. بۇ سىڭلىمنى شۇ تۆتنى تۇغۇپسەن دەپ تۈرمىگە سولاپ، شۇ دەمباڭلار بىلەن ئۇرۇپ، بۇ سىڭلىم بەك چىرايلىقتى. ھازىرمۇ چىرايلىقتى. چىرايلىقتى، خىتايلار شۇ ھېلىقى دەمباڭنى تىققانمۇ ئاستىغا. يا بەش-ئالتە باسقۇنچىلىق قىلغانمۇ، ئىچىدىن قان توختىماي، شۇ دوختۇرخانىدىن چىقىرىۋېتىپتىكەن. ھازىر ئەمدى ھاياتمۇ، ئۆلۈپ كەتتىمۇ بىلمەيمەن. ماۋۇ سىڭلىسى، ما قىز نېمىدە، ئىككىنچى دوختۇرخانىدا ھېلىقى سېسترا بولۇپ ئىشلەيتتى، ما ئامىنەم. ما ئەترەڭ كىيىملىكمۇ؟ سېرىق. ھە، ئەڭ چەت. قىزچۇ ماۋۇ ئامىنەم. ھە، چۈشەندىم، چۈشەندىم، ھە. ھە، ھە. ھە، ما ئەترەن كۆينەك كىيىۋالغان ئاپىسى ئىشلىمەيتتى، ئۆيدىتى. خوش، خوش. ھە، شۇ ئۇكام بىلەن بۇلار ھەممىسى شۇ تۈرمىدىكەن، ئۇكام بۇلارنى، ما پارىژدا ئوقۇيدىغان بىر قىز بار، بۇ قىز ھەدىسى بىلەن، ۋېيشىڭ بىلەن ئالاقىلىشىدىكەنتۇق، ئۇ قىز بىلەن يېزىپ ئۇ قىز دەپ بېرىپتىكەن، مۇشتاق، مۇشتاق دەپچۇ. جازا لاگېرىدا ئىكەنلىكىنى. ئۇ قىز ماڭا دەپ، ھە، دەپ بەرگەنتى. شۇنىڭ بىلەن قىزى بالىلىرى قاپتۇ، بالىلىرىنى مۇشتاق، ئۈرۈمچى سەنشىخاڭزىدا، سەنشىخاڭزىدا مېنىڭ تاغام بارتى. يەنە بىر تاغىمىز. خوش. ئۈرۈمچىدە ھېلىقى مال بازىرىدا تۇماقچە كارخانىسى بارتى، بىلەمسىزكى؟ مال بازىرىدا. تۇماقچە كارخانىسى بارتى ئەشەدە. بەيتۇللا مەسچىتىنىڭ يېنىدىچۇ. ھە، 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 ھە. بەيتۇللا مەسچىتى، ھە، توغرا، بىلىمەن، بىلىمەن. ھە، ھە. ھە، شۇ يەردە ئىشلەيتتى. شۇ چوڭ دادامنىڭ قىزى، بۇخەلچەم، مەلىكەم دەپ ئىككى قىزى بارتى. شۇ بۇخەلچەم ئەكېتىپ بېقىپتىكەن بۇ بالىلارنى. باقسا، ئۇ قىزىمۇ ئۇ ھېلىقى چوڭ دادام قۇرئان ئوقۇيدىغان مەسچىتنىڭ ئىمامى بولغاندىكىن، ئۇلارنى سەن قۇرئان ئوقۇيسەنكەن دەپ، ئۇلارنىمۇ تۇتۇپ كېتىپتىكەن. ئەمدى ئۇ بالىلار نەدە قالدى، ھېچكىم بىلمەيدىكەن. ھە، ھە. شۇنىڭ بىلەن قىز ئۇ بالىلىرىنى شۇ نېمىگە ئەكەتكەن ئوخشايدۇ، بالىلار لاگېرغا ئەكەتكەن ئوخشايدۇ، بالىلارنىڭ ھېچ خەۋىرى يوق دەپ ئاشتا دېدى. شۇنىڭ بىلەن قىز 2018-يىلى شۇ بۇخەلچەم تېلېفون قىلدى ماڭا. تېلېفون قىلىپ، ۋاي ئاچا، مۇشۇ تېزراق كەلسىڭە، تۇرسۇنجان ئاكام مۇشۇنداق قاتتىق ئاغرىپ، سىزنى بىر، ئاچامنى بىر كۆرسەم دەيدۇ دەپ، ئۇ بۇ دېگەندىكىن، قىزىم، مەن ھازىر بارالمايمەن، مېنىڭ پۇتۇم سۇنۇپ كەتكەن. پۇتۇمغۇ ساقايغان ئۇ ۋاقتىدا، پۇتۇم سۇنۇپ كەتكەن مېنىڭكى، بارالمايمەن دەپ ئاشتا دېسەم، ۋاي، مۇشتاق تۇرسۇنجان ئاكام بەك ئارزۇ قىلىپ كېتىپ بارىدۇ سىزنى كۆرۈشنى، كەلگەن بولسىڭىز ياخشى بولاتتى دەپ ئاشتا دېدى. دېگەندىكىن شۇنىڭ بىلەن، ۋاي، مەن بارالمايمەن دەپ نېمە قىلسام، ئۇلار بەك نېمە، ئېچىنىپ كەتتى. ھەم تۇرسۇنجان ئاكام كەلسە، بىر بىلەن دەيدۇ، ئىشقىلىپ مەن بىلدىم ئۇ يەردە ساقچىلارنىڭ گەپ قىلغۇزۇۋاتقىنىنى. ھە، ساقچى تېلېفون قىلغۇزغان گەپ يەنى. ھە، ساقچىلار تېلېفون قىلغۇزۇپتۇ، مېنى قايتىپ كەلسۇن دەپ. شۇنىڭ بىلەن مەن دېدىم، پۇتۇم سۇنۇپ كەتتى، مېنىڭ بارالمايمەن ئۇ يەرگە، مەن قانداق بارىمەن، ھازىر بارسام پۇتۇم سۇنۇپ كەتسە، ماڭالمىسام مەن، تۇرسۇنجان نېمىشقا ئاغرىپ قالدى، نېمە بولۇپ ئاغرىپ قالدى دېسەم، مۇشۇنداق ئاغرىپ قالدى. بەلنىستە ياتىدۇ، دوختۇرلار ساقايمايدۇ دەيدۇ، سىزنى كۆرسەم دەپ يىغلاپ كېتىپ بارىدۇ دەپ ئاشتا دېگەندىكىن مېنىڭ يامان كۆڭلۈم يېرىم بولدى. نومۇسسىز خىتايلار، ئاشۇ ۋاقتىدىمۇ يەنە شۇ سىزنى قانداق قىلىپ ئەكىرەمىز دەپ. تېلېفونغا ئىككى كۈن ئۆتكەندىن كېيىن ئاشۇ نومۇرغا تېلېفون قىلسام، ھېچكىم ئالمىدى تېلېفوننى. ساقچىنىڭ نومۇرىكەن ئۇ، گېپىڭىز بولسا گەپ قالدۇرۇپ قويۇڭ، بۇ 2018-يىلدىكى گەپقۇ بۇ ھازىر، ھە؟ ھە، 2018-يىل. تېلېفون خىتايچە گەپ قىلىۋاتىدۇ، گېپىڭىز بولسا گەپ قالدۇرۇپ قويۇڭ، بۇ ساقچى نومۇرى دەپ. شۇنىڭ بىلەن ئۆچۈرۈۋەتتىم، ئۇنىڭدىن كېيىن گەپ قىلمىدىم شۇ. يا رەببىم، ئۇلۇغ پەرۋەردىگارىم يا. ئاندىن كېيىن ئاتىكەم ھەدە، سىز ما بىر مۇشۇ يەردىكى ما رەسىمدىكى قايسى ئايالنىڭ بالىسى بىرسىنى دېگەنتىڭىز؟ ما رازىيە مامۇت، رازىيە خانىمنىڭ ئوغلى دېدىڭىزمۇ، يولدىشى دېدىڭىزمۇ، بىرسىنى مەسچىتتە ئېتىۋەتتى دېگەنتىڭىز. ھە، ياق، ياق، بۇنىڭ ئىچىدە ئۇلار يوق. ھە، ھە. ئۇلار ئۇچتۇرپاندا، ئۇچتۇرپاندىكى. ئۇ كىم، ئۇ قايسى تۇغقىنىڭىزدى ئۇ ئېتىۋەتكىنى؟ ئۇچتۇرپاندىكى شۇ ئاكام، دادامنىڭكى ئاكىسىنىڭ قىزى، ئۇ ئاپام ئۆلۈپ كېتىپ، مېنى ئاشۇلار بېقىپ چوڭ قىلغان، بىر ئائىلىدە ئەمدى بىر ئائىلىدە چىڭىلدى. ئۇلارنىڭ باشقا بالىسى يوق، ئۇچتۇرپاندا تۇرىدۇ. ھە، ھە. ئۇنىڭ يولدىشىنىمۇ ئېتىۋەتتى، يەنى مەسچىتتە ئېتىۋەتتى دېگەن بىر گەپنى دېگەنتىڭىز. ھە، شۇ ئۇچتۇرپان تۇرىدۇ، يولدىشىنىڭ ئېتى ئۆمەر مامۇت، ئوغلىنىڭ ئىسمى ئەنۋەرجان ئۆمەر. بۇ ئەنۋەرجان ئۆمەر. ئېتىۋېتىلگىنى ئۆمەر مامۇتمۇ يا ئەنۋەرجانمۇ؟ ئىككىلىسىنى تەڭ ئېتىۋەتكەن گەپ، بالىسىنىمۇ، دادىسىنىمۇ. ئۇچتۇرپاندا قانچىنچى يىلى؟ 2015-يىلىمۇ، 2016-يىلىمۇ مەن ئاچام بىلەن گەپلىشەلمىدىم. تۇرسۇنجان بىلەن تېلېفون ئالاقىلىشىپ تۇراتتۇق. تۇرسۇنجان تېلېفون قىلدى ماڭا. ھە، ھە. ۋاي، نېمە، خەيرىگۈل ئاچام ياخشىمۇ؟ ئۇچتۇرپانغا بارسىڭىز، خەيرىگۈل ئاچامنى كۆرۈپ تۇرۇۋاتامسىز؟ مەن تېلېفون قىلاي دېسەم، بىلمەيمەن تېلېفوننى دېسەم، سىزگە دېمىسەم ياخشى بولاتتى، دەپ بېرەي ئەمدى، سوراپ قالدىڭىز، خەيرىگۈل ئاچامنىڭ ئەھۋالى چاتاق دېدى. نېمىشقا چاتاق، نېمە بولدى دېسەم، مۇشۇنداق، نېمە، ئەنۋەرجان مەكتەپتە ئوقۇپ، ئاقسۇ سىپەن داشۆگە ئۆتۈپتىكەن، پۈتتەرسە مۇئەللىم بولىدىكەن. پۈتتەرسە مۇئەللىم بولىدىكەن، نېمە، تەتىلگە كەپتىكەن، بىر روزا ھېيتمۇ، قۇربان ھېيتمۇ يا جۈمە نامازىغا كىرگەنمۇ، ئىشقىلىپ بىر مەسچىتكە، دادا بالا ئىككىسى مەسچىتكە كىرىپتىكەن. مەسچىتكە كىرىپ، ئۆيگە كېلىپ، مەسچىتكە كىرىپ كەتكەندىن كېيىن ئۆيگە ساقچىلار چىقىپ، نەۋرىسىدىن سوراپتۇ، ئۆمەرجان ئۆيدىمۇ دېسە، ياق، مەسچىتكە كىرىپ كەتتى دەپتۇ. مەسچىتكە كىرىپ كەتتى دېگەندىكىن بىزنىڭ ئۆينىڭ يېنىدا بۇرۇن ئاشۇ نېمىدە، ئۇچتۇرپاندا ھېلىقى ئاچچىقسۇ زاۋۇتى بارتى بىزنىڭ ئۆينىڭ قېشىدا. شۇ ئاچچىقسۇ زاۋۇتىنىڭ قېشىدا گىلەم زاۋۇتى بارتى. شۇ گىلەم زاۋۇتىنى بۇزۇۋېتىپ، شۇ خەيرىگۈل ئاچامنىڭ ئۆيىنىڭ يېنىدا. ئۇ گىلەم زاۋۇتىنى مەسچىت قىپتىكەن. ئاشۇ مەسچىتكە بۇلار ناماز ئوقۇغىلى كىرىپتىكەن. كىرسە، شۇنىڭ بىلەن شۇ كىرگەن يەردە ئۆمەر مامۇت ماياققا چىق دەپتىكەن، دۇگان قىلىۋاتقاندىكىن دۇگاننى تۈگەتمەيلا چىقماپتۇ. دۇگاننى تۈگىتىپ چىقاي دەپ چىقمىغان ئوخشايدۇ. يەنە بىر قېتىم چاقىرىپتىكەن، شۇ دۇگاننى تۈگىتىپ بولغۇچىلا مەشەدە ئېتىۋېتىپتۇ. ئېتىپ، ئۆمەرجان ئاكامنىڭ بېشىغا، يۈرىكىگە ئېتىپتىكەن، ئەشەدىلا ئۆلۈپتۇ. بالىسىنىڭ پۇتىغا، مۇنداق قولىغا ئېتىپتىكەن، ئەنۋەرجان ئەمدى ياش بولغاندىكىن ئۆلمەپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ بالىنى دوختۇرغا ئاپىرىپتۇ، ئۆمەرجان ئاكامنى ئۆيگە چىقىپتۇ، ئۆيدە شۇ تاراپ يەرلىكىدە قويۇپ، ئاچام شۇنىڭ بىلەن ھېلىقى بالىسىنىڭ دەردى، يولدىشىنىڭ دەردى، شۇنىڭ ئىككىسىنىڭ دەردى بىلەن يىغلاپ، ئانىكىزى بالامنى بېرىڭلار، ئۆزەم ئۆيدە باقىمەن دېسە، بەرمەي ئۈچ كۈن، ئۈچىنچى كۈنىمۇ، تۆتىنچى كۈنى ئۆلدى دەپ ئۆزىمىز قويىمىز، ھۆكۈمەت نېمە قىلغاندىكىن. توختاڭ، ھازىر ئۆمەر مامۇتقۇ مۇشۇ نەق مەيداندا جامىنىڭ ئىچىدە مەسچىتتە ئېتىپ ئۆلتۈرۈلدى. ئەنۋەرجاننىڭ ئوغلىنى پۇتىغا ئېتىپتۇ، قولىغا ئېتىپتۇ، ھاياتتا قاپتۇ دېگەنتىڭىز. ئۇنىڭمۇ ئۆلۈكىنى ھايات قېلىپ، شۇ ئەمدى قان جىق چىقىپ كەتتى دەپ دوختۇرغا كىرىپتۇ. دوختۇرغا كىرسە، دوختۇرخانىدىن ئۈچ-تۆت كۈندىن كېيىن ئۆلدى دەپ خەۋىرىنى چىقىرىپ، بەرمەپتۇ، ئۆلۈكىنىمۇ بەرمەپتۇ، تىرىكىنىمۇ بەرمەپتۇ. ئاچام ئۆيدە قويىمەن دەپ شۇنداق يىغلاپ تۇرۇۋاتسىمۇ، ياق، بىز ئۆزى قويۇۋەتتۇق دەپ بەرمەپتۇ، ئۆلۈكىنىمۇ بەرمەپتۇ، تىرىكىنىمۇ بەرمەپتۇ. ئاچام شۇنىڭ بىلەن يىغلاپ، بۇ بالامنىڭ 3 ئاي بارغىنىنى سۇغۇرۇۋالدى خىتايلار دەپ شۇ يىغلاپ، يىغلاۋېرىپ، بېلى ئاغرىيدىغان بولۇپ قېلىپ، ئەنە ھازىرغا كەچكىچە، شۇ ۋاقتىدا 2016-يىلقى گەپ بۇ. ئاشۇ كەچكىچە ئوڭدا ياتىدىكەن، يا ئولتۇرالمايدىكەن، يا تۇرالمايدىكەن، ئاشۇنداق ئاغرىقچان بولۇپ قېلىپ، ئۈرۈمچىگە داۋالىغىلى چىقىپتىكەن، ئۈرۈمچىدىن ساقايماي. كېيىن يەنە ئۇچتۇرپانغا كەتتى، شۇ بالىلىرى قاراپ نېمە قىلىۋاتىدۇ، قالغان بالىلىرى. ئاشۇ كەچكىچە ئوڭدىلا ياتىدۇ دەپ شۇ ۋاقتىدا شۇ تۇرسۇنجان شۇنداق دېگەن. كۆپتىن كۆپ رەھمەت، ئاتىكەم ھەدە. ھەقىقەتەن سىزنىمۇ قايتىدىن بۇ ئېچىنىشلىق پاجىئەلەرنى ئەسلىتىپ، ھەقىقەتەن كۆڭلىڭىزنى قايتىدىن يېرىم قىلدىم كۆڭلىڭىزنى. لېكىن بۇ جىنايەتلەرنى ھەقىقەتەن سۆزلىگىنىڭىز بەك ياخشى بولدى. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن. ئىچىمدىكى دەردلەرنى كىچىككىنە دەۋالغىنىم ياخشى بولدى. مانا شۇ بىز بەش بالىدۇق. بەشنى تۇغۇپتىكەن ئاپام. خوش. ئاشۇ نېمىگە چىقىپ كەتكەن ۋاقتىدا ئاشۇ ھاشارغا ئېۋەتكەندە، ئاشۇ ئۇكىلىرىمنى، ياق، بىر ئاكام، ئىككى ئاچامنى ئاشۇ ھېلىقى نېمىگە، شۇ ۋاقتىدا بالىلار باغچىسى دەپ خىتايلار، ئاشۇ بالىلار باغچىسى دەپ بالىلارنى شۇ ۋاقىتتا ھازىرقى يىغىۋالغاندەك شۇ ۋاقتىدىمۇ يىغىۋالىدىكەنتۇققۇ بالىلارنى. شۇ ۋاقتىدا ئاشۇ بالىلار، ئاشۇ ئاچام، ئاكام، رەيھانگۈل، رىزۋانگۈل، قۇۋانجان دەپ بىر ئاكام، ئىككى ئاچام ئاشۇ بالىلار باغچىسىدا ئاچلىقتىن ئۆلۈپ كېتىپتىكەن ئاپام كەلگۈچە. ئاپام شۇنىڭغا يىغلاپ كېلىپ ئاشۇ ئاكىلىرىم، ئاچىلىرىم ئۆلۈپ كەتكەندىكىن تۇغقان ۋاقتىدا نورمالنى تۇغالماي، ئۇكام ساق قېلىپ ئاپام ئۆزى ئۆلۈپ كەتتى. شۇنىڭدىن كېيىن مانا مەن مۇشۇ خۇدايىم بۇيرۇسا ئەتىگەنلىك 39، نېمە، 49، ۋاي، ئۆزۈمنى ياشارتىۋېتىپ بارىمەن، كۆردىڭىزمۇ؟ گەپلىرىمدە ئېزىپ كەتتىم. ئەتىگەنلىككە خۇدايىم بۇيرۇسا 59 ياشقا كىرىمەن. 64-يىل 4-ئاينىڭ 5ىدە تۇغۇلغانمەن. ئاللا ئۇزۇن ئۆمۈر بەرسۇن، ئىشقىلىپ ھەقىقەتەن بۇ ھاياتتا كىچىكىڭىزدىن تارتىپ، يەنى ھەقىقەتەن دىيابېت بولۇپ كەتتىم، پۇتلىرىم قىلمايدۇ، ئاغرىيدۇ، ئىشقىلىپ جىق ئاغرىق بولۇپ كەتتىم. يامان ئىچىمگە سېلىپ، كىچىكىڭىزدىن تارتىپ تارتىپسىز ئەمەسمۇ بۇ نىجىسلارنىڭكى جىنايىتىنى؟ ئۇنىڭدىن بۇرۇنمۇ خېلى ياخشى ئىدىم. 2017-يىلدىن بۇرۇن ئىنىم بىلەن ئالاقىمىز بولمىغاندىكىن تېخىمۇ تۈگىشەپ كەتتىم. خوش، خوش، خوش. ئاللا سەبرى بەرسۇن. كۆپتىن كۆپ رەھمەت، زىيارىتىمىزنى بۈگۈن قوبۇل قىلىپ چىققانلىقىڭىز ئۈچۈن ئاللا رازى بولسۇن. مۇشۇ يەردە پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئۇنتۇپ قالغان ئىشلار بولسا يەنە دەيمەن، خۇدايىم بۇيرۇسا. بولدى، ئىنشائاللا، بولدى، بولدى. كۆپتىن كۆپ رەھمەت. ئاشۇ دادامنى ئېسىپ قويغان ھېچقاچان ئېسىمدىن چىقمايدۇ. دادامنى ئېسىپ قويغان، تاشقا ئېسىپ قويغان دادامنى. ھەقىقەتەن، يەنى بۇ خەلقىمىز. كىچىك ۋاقىتتا 4 ياش بولسام، ھازىرغىچە كۆزۈم كۆرۈنۈپ تۇرىدۇ. دادام، ئاشۇ بىچارە دادام شۇنداق، دادا دەپ ۋارقىرىسام، ئاشۇنداق قارايمەن دەپ، ماڭا قارايمەن دەپ يىقىلىپ چۈشكەن دادام. كېسەك قايغاندىن ئويماق ماڭىدىغان بولۇپ قالغانتى دادام. شۇنداق قاتتىق ئۇرۇۋەتكەن دادامنى. خىتاينىڭ دەردىنى قاچانغىچە تارتىمىز دېسەم، ئىشكەمگە تارتىپ كېلىۋاتىمەن. مانا بىر كۈنمۇ بىر ياخشى كۆرگىنىم يوق. مۇ يەرگە كېلىپ ھېچكىم ئۇيغۇر يوق، بىر يەرگە كېلىۋېلىپ ئولتۇرىمەن ھېچكىمدىن قېچىپ قاقتىم. ھەقىقەتەن. نېمە دېگەن ئازاب بۇ. ھەقىقەتەن نېمە دېيىشىم؟ مۇشۇ دەردنى تارتىپ ئۆتەمدۇق؟ بىر قېتىم بىر ئۆزىمىزنىڭ يۇرتىكەن، مۇشۇ ماۋۇ بىر دادامنىڭ قەبرىسىكەن، ئاپامنىڭ قەبرىسىكەن دەپ بېرىپ يوقلايدىغان ئىش يوق. خەقنىڭ يۇرتىدا مۇساپىر بولۇپ يۈرىمىز قېچىپ. بىتەلەي ئوخشايمەن، كىچىكىمدىن تارتىپ يېتىم. يا، يا. جاپا تارتىپ چوڭ بولغانسېرى ھازىر بۇنداق دېمەڭ، يەنى، بۇنداق دېمەڭ، ئاتىكەم ھەدە. ئىنشائاللا، بۇ قىساسلار چوقۇم ئېلىنىدۇ. بۇ ھەرگىز بۇ كۈن بۇنداق ئۆتۈپ كەتمەيدۇ، ئىنشائاللا. كۆڭلىڭىزنى يېرىم قىلماڭ. ھەقىقەتەن مەن سىزگە قانداق تەسەللى بېرىشىمنى بىلەلمىدىم. چۈنكى بۇ تا كىچىكىڭىزدىن تارتىپ، يەنى كۆرمىگەن كۈنىڭىز قالماپتۇ. سىزنىڭ نېمىڭىز كىرىپ، ھېلىقى ئابدۇۋەلى ئايۇپقىمۇنىڭ ئىچىمدە مەيلى، بولدى. رەھمەت، ئاللا رازى بولسۇن. پروگراممىمىزنىڭ ۋاقتى توشۇپ كېتىپ قالدى. مۇشۇ يەردە پروگراممىنى ئاخىرلاشتۇق، چۈنكى كەينىدە پروگرامما بارتى، كەينىدە. بوپتۇ، بىر ئىشلار بولسا تېلېفون قىلارسىز. ماقۇل. خۇدايىمغا ئامانەت. ماقۇل، ماقۇل. ھەممەيلەنگە سالام مېنىڭدىن. ماقۇل، ماقۇل، بولدى. ئاللاھقا ئامانەت. ئەتە بايرام ئۆتكەزسەڭلار مېنىمۇ ئەسلەپ قويۇڭلار. ئەتە مېنىڭ تۇغۇلغان كۈنۈم. قاسىمجان رەھمەتلىك، ئەمدى رەھمەتلىكمۇ يا بارمۇ بىلمەيمەن. ئەتىگەنلىككە ماڭا خىتاينىڭ بېشىدىن بىرنى ئەكەپ بەرمەكچى. دائىم تۇغۇلغان كۈنۈم بولسا ئاشۇنى ئەسلەيمەن. ھە، 4-ئاينىڭ 5-كۈنى تۇغۇلغان كۈنىڭىزدە. چۈشەندىم، چۈشەندىم. ھە، بوپتۇ، خۇدايىمغا ئامانەت. مەيلى، مەيلى، بولدى، ماقۇل. ئاللا رازى بولسۇن، ماقۇل، ماقۇل، بولدى. ماقۇل، ئاللاھقا ئامانەت. خوش، خوش. ماقۇل. ئۇف. قەدىرلىك كۆرۈرمەنلەر، لېكىن ھەقىقەتەن بىر ئىنسان، ياشىغان ئىنسان قانداق چىداۋاتقاندۇ لېكىن. بۇنى ئاڭلاپ ئىنساننىڭ، يەنى بۇ بەدەنلىرىمىز تىكەن-تىكەن بولۇپ كېتىۋاتىدۇ بۇ. ئويلاپ باقايلى يەنى. بۇ بىر ئائىلىنىڭ بېشىغا كەلگەن بىر پاجىئە. بۇ بولسا ساناقسىز خەلقىمىز تارتىۋاتىدۇ بۇ جىنايەتلەرنى، بۇ ئىپلاسلارنىڭ نىجىسلىقىنى. ھېلىھەم مۇشۇ كۈنگىچە ئويلاپ باقايلى. يەنە ئەڭ ئېچىندۇرىدىغان يېرى تا دادىسى تارتقان، ئويلاپ باقايلى. يەنە شۇ بىزنىڭ مىللەتتىن بولغان، بۇ مىللەتنىڭ ئىچىدىكى خائىنلار، نىجىسلارنىڭ دەردىدىن شۇ ۋاقىتتىن باشلاپ ئۆزىمىزنىڭ ئىچىدىن چىققان مەخلۇقلارنىڭكى تاجاۋۇزچىلارغا بولۇشۇپ، تاجاۋۇزچىلارنىڭ يېنىدا تۇرۇپ، ئۆز مىللىتىنى قان-قىر قاقشاتقان بۇ پاجىئەلەرنىمۇ بىر مىللەت ھەرگىز ئۇنتۇماسلىقى كېرەك. مۇناپىقلار، خائىنلارنىڭ قولىدىن نېمىلەرنىڭ كېلىدىغانلىقىنى. شۇ ئىچىمىزدىكى خائىنلار سەۋەبلىكمۇ بۈگۈن ھازىرمۇ شۇ ئېچىنىشلىق كۈنلەرنى، يىللارنى باشتىن كەچۈرۈۋاتىمىز ئۇزۇندىن بۇيان. بۇنى مىللەت ھەرگىز ئۇنتۇماسلىقى كېرەك. بۇ چوقۇم تارىخ بولۇپ يېزىلغۇسى، بۇنىڭ ھەر بىرىنىڭ ئىنتىقامى چوقۇم ئېلىنغۇسى، ئىنشائاللا. مۇشۇ يەردە پروگراممىمىزنى ئاخىرلاشتۇرايلى. ئاللا ئۆمۈر بەرسە باشقا پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.